فرق مجدي فرق أجمع كفتح الله مالتي مالت زين تاي مالتي مجمرة جزيرة من قصنك أو مزنا وأنا خل بزح ونجل فسيمي أفتهم زنور صوت كامل جيتها شو عملنا TDF نبعلو عملنا TDF زنبرة كلاس زنبرة كل هفتي لا يتكرر زنبرة خافت متجمعو بعلو إن جيتها شو لما حضر ونيرو بمود مالتي TDF ده محكم تسعينه أكونه ساعتهم كنت أمجيرهم TDF أو نخوصل أو نخبلا شو أو سنخير يجيرهم حاجهم ساعتهم من أبكالي أجندة خيرهم يبلا شو ونيرهم أبلا تحت تنساتهم يقطفوا ذلكم ناتكرا عاد يدخل لاي وقسم خاد نازي حشت سمع عبيت هزبي حنسا أخسر أورد ويدا حبس قدف دولفين عاركي قدف حسابي زارب كل دولفين عاركي قدف دولفين عاركي نوح يجيرو قدف نوح يجيرو خذي زارب قتل تزارب تسمع هذا ما حسيت تقتل غاسين بقى لكن ميت ماجر ميت غير ميك عاركي ثاني يوم صراحة قدفت فلت تقتل غايس اوكي نو حنت دقيقة قلنا عمي سكند نوع الخامية تجيبر حنت دقيقة أفريقيا دقيقة عايز ما أخذيته شكرا ثاني يوم وصلكم عبتك رئيسي لتلامد النجار ميت غير حدا شعب بوليتيكا ودينا لك عبيتي أنا بوليتيكا ودينا لنا ما بيش يا تري سكند ثاني يوم وصلك سيلك مسألك حساب ما بيجي الحجي يا تري سكند ثاني يوم وصلكم سي عبتك رئيس تلامد النجار عبتك رئيس تلامد النجار ثاني يوم وصلكم هذا عرب شغلات نير حكي تمالي عرب شغلات مالت بربارن فتو إيسوس سكالو لبها نيرو عب تجري هاموي نيرو خدمة هذه سيابرها إسرو غورا أسرات إسرو جنرال أركان إسرو عباي ولدو فتو سوحات نجا فتو منجورينو فتو إنير عب تجري هذه the same thing أبز حزنا واقع علينا تجري عدي تناجرو رأي قنت أفتفه تفتحوا the same shit حاتياتنا بصحيح طعمي اللي تجراوي لا تأثروا أب تجراي اللي تجراي لحسب لا تأثره اللي جنرال أركان لا تقافعوا اللي جيتها شو ردا لا تسددوا اللي ودوا ردا اللي دبرتين اللي منجورينو اللي نقصوا اللي عدينينا تجراي زيها اللي قنت أفتفل ناقرلو دحرد تقرأ عديس قنت أفتفل ناقرلو سمعوه this much إيو حاتياتنا أنا ولا دولفين عاركي ولا أمنتون قديفة يا حجة أملاخ نبعلو حجة أنا أمنوني أملاخ نبعلو لم تعمل سيلكا لم تعمل سيلكا سيريس أملاخ نبعلو بعلو يفلتي لي بقى لم تعمل سيلكا زعلم زي آسي سيب عرقي كنا ركا هسان قول عخ موت هسان قول عخ سجد هسان قول عخ كتفا أبتقراي ومخا بدي حماقات مرحت خا ندقنا خا نسوم كمولسم أدي تموت ولا تعمل خاطريا معك نغرك سيب عرقي سيب تاين يوم سيلكا زعلم زي حشاوتيا إيسوس سقيلا بربان الفتحتيا سيطان انجيسا كريستوس لسقلتيا تقرأي همويا اللي صاركان تسديدهم اللي جيتها وردا تسديدهم اللي سيابرها تسديدهم اللي حيلهم تقتلهم اللي دكتور سلومون تقتلهم من يو تقرأي اللي منجرينو اللي عالم قورو هاد اللي دبرتين اللي أماني اللي سفا حشا خروم نيو كاس تقرأي نعلم نتبرق بايزوي تقرأيا قتاليا تنقس تقرأيا قتاليا تنقس لدحنا تقتل تقرأيا اللي قنت افتفر يا خايم ده بقى عاوزي كوينيرنا عاوزهم نيرنا قالوا له تقرأ عدل تناقروا فاكت نيرو اللي قنت افتفر نا تقرأ عدي لتناقروا كدم سلموت يوم Well said the problem is half solved بان اندحر
ناوشتق حمق لي فلتقة كل شع سدتنيا كل شع تقتالي كل شع تقفعيها تقراواي سعاري أو شو مونتور تأمر سرح هزبي باللي زي آتم باللي نا تقراي مراحة البهال تقارو لي خونو نا شعبيا لطف نا شعبيا وطاف نكاي زخول لاي تقراوي لسعارو عبي أحمد ولو إساياس ولو عالم ولو لسعارو هزبي أو لسعارو تقلعي اجري يلحس ولو باللي من باللي زياتهم داس تقراي نا عالم نص أبراقيا تقراي لموت الله سقيلة لقتلا تنقس عدية تقراي عالم إيوسو سقيلة بربان الفتحتيا اللي قنت أفتفك ناقرو اللي عالم قوروهات كناقرو اللي سوحات نقاد ستيت دم زخول لا يلتفتر شعبية بزاي إساياس يلتصور أضرب حجنا يزارب بربان يزارب يس بربان يزارب يا بربر تزارب غطبطب كاخذ اللي يجن بربان تنسم بك قربكاي غطبطب أجي سيد أو أنت سئي نبغى شهري أنت لو كاو نيمزلو لك متعبوش ده تربي الحلقة عقرك كله زيادة عقاي أنا الأخوان أنا تتفرج بصح قدف نقرأ كله حجي تايوم أنتو تايلي نيرة مفتام جمريا سأجم كان فلات سأجم كان تزي فليت كهجون إن أنا بحاجة خاتم أمني تبونه أنا نعيقهم كزار بالله نعمل كم زين هو حس ويدقيفه وينزخون السب دقيفه مسلوك هو أنا نقلس أبيوتي يدنق إيه نأمنت هزنا يملس حسابات يدنق زد نقل نجارات الله ولا جيجات حتنا هلو نايدو خن السب زد نقل نجارات الله نزخون السب مالتي يدنق إيه بر أبيوتي نزخون دقيفه فلت أبيوتي إذلكم الله لا أي سل زي فلت النسب يمبر أبيوتي نسب كد نقطة زي كون بزخون النجار دقيفه فلت يعني نايدو خن كل يخوني فلت كابتا فطري من الوقت يتحسب جيجا حد فريقها حنت حتى أخلق حتى كأبزع ميديا حجي قطب عرقي نحايدو يدقفني زوي وزحس ولاس ندول فين إلكا تحسب دخم قرب أبزع حجي سبعة الله الناس كلي سبعة سبعة سبعان هرقا أنا سيمبا أبزع زل حديث تناتي تحاسب أنا زوز اللي خص تغكلي لزا أمن لسبس بزو حلو ريلكا قرب تحسب ده هو تحسابي تناتي تجنازوا له اللي حوحت كلكم حكي بتعبين تحاسبني بمسحة السبحجي هو أنا انتهي لك الله سيما ناتي حساب نسمع مخانس لزفلت يعني مع الميديا اوكي يسمع عيونات حسب ميتكور دمص الله وصفنا يونا حنتو جزي أنا انتهي لك الله سيما حسب حجيس يسمعوا وزوا امي اخذ لنا هذا الله وزوا سبات قبلوا سبات لو نزلنا تسن حسب هذا الله ناتيدو هو زغوز بزحي اخذ الله انتهي لك الله مس دولفين ويمسخا ويمسكله حساب يورادروني يعني مس خونه سبي يورادروني سبات كن يسمعوا ونتيل كان نجن الموست تقراوي تتزبزح 9% تقراوي بتالي بتقراي زول تقراوي ناتي دمص السمع تخكلني حساب مخاني لي إذن تردي خاني تخكلني حساب بتعامي زدقفو مخانو سلازي فلت يعني أنا ميديا زمان صنبر زي دقفو زي دقف حساب ويكا ترقم زي يقولو ناي هلخ ويلا يقرأ تزخون نيرو كان ميديا أنا يرحب يتأفق مالت حنسا تي كافتهم تقراوي حنسا منيخا ودعسي أنا حنا حنسا عمني تقبر تنتهي يزارب قدف هو ناكوري قاي حجي لك عبيت ميكي قدف حتى كان كويس حتى خاي دليل كان أنا ناس حتى أخوك ناتي اوه ماي جاد قدف ندول فين دويلنا ايوه دويل الناس قدف ندميكي سيمبا هو خبك
No one care بطعمي عبي شبي خابونت صنعسك فلويدا فلو لك عدي تموت طعم عقلنا شبي خاصهمو فلو لك الله بيدو هواي عقل له بابا خلا عنقو علي خاكو اسخاكو عقال يكون كاس عنقو علي خاتبال ساقطل حسب كود حساب اتناتي حساب بتحسابنا نخيد كل غزي كمتم حدا سبات بزح سبات اره نقول سبات تدقفو اكلن تاي غبره اذا حدا حونا تاي غبني فوتو يرينا يزي فوتو لا مرقاتا زنبره ما حوحات تمريت فوتوتات ناي بقشي ناي بحج كلا من سورينا نبركان سي نتي حوحات مالسي نخلي اتطرنف ناب هايمانوت يكون نهايمانوتني يكون ندق انستي يكون نخلي اتطرنف نزبل مالختي من كل زصاتفون يرا ترغم نسخاتكم سايل يردكم ግን አባሽእት የሚልኩም ኡልቱሉ አባሐጅእት የሚልኩም ኡልቱሉ ሰይኮነኒ ካብ ሃይማኖት ተወከልት ናይ እስልምና ተወከልት ነው ተናይ በቀሺ ያበቀሽ በዚ ዛረቡ ነይሮም ዝኹነ ዘረባ ካብ ልዕልምካ ተዘሪቡ ወቀሺ ሲዛረብ ይርዳኒ ዩናይቶም ያ ሙሐጅስ ልካይ ተጠቀመሉ ዋ حسب كابت حسب بزي كنت صلاة كان حسب وديته محبة ما حسب حسب اسكاب قول لي تبرز كنوح قتل كسين دق براسي انا خزار حتى حتى حسب لسهم كا اتامي كتر حندن تاخاهم كودي كود ديرنا يا خالد اسم كزارو سخا منغو تبرل خمو قتلوا 5 دقائق 10 دقائق من ساعتي ايتو نبصر 3 دقائق لك قتلوا اي 3 دقائق خمين جاك 3 وا تداريف كاكو اخا قتلوا 3 دقائق كسكابيزو كيزارو كجمر يبل تجاويت هذا يوم ده ادم يوم تاع غوروال انا خازي قبر لي يا جماعه قتل اسك 5 دقائق وصل اوكي ثانك يو 3 لا اما خن فراتيكمني انا جدن كوس خني مالتي ايتو هو حجتها يزو زلخو نايتو مبقشي قلبله توموز يفتمر ጫፍትናይ ለጥፎም ዝነበረ ፎቶ ተምሰው አይንሶም አውዚ ፖለቲካ መጽዮም አውዚ እዚ ኢሎም አይዛረቡን ዞም ሰባት ንሳቶም ኣብ ዓዶም ኩብራት እዮም መሬት ሓሪገ የናይነን ቤተይ ውርሻ ዘይወረስኩ ኣነ መሬት ለትናይ ባዕደይ ናይነን ቤተይ ግን ተወሪሰ ኢሉ ዘው ሰብኣይ ኣሎ ናይነን ቤት ካል ኣነ ሓደ ቲዲኤፍ ይኸውን ወይ ሓደ ተጸገም ይኸውን በር ስኻ መሬት ካለካ ባህል እንተሎ ወይ ይብል በቃው ዝምጽዩ حوحات تطفى له وايبل السيزن ناين بيت مريت كبل زسلازي ورثه ايو خبز بزلمه صقيمو وين بوليتيك هايدو قال يكونني حجي مستناي مرجع مستناي حوحات اتتعازو سماي مريت نديرخن سلازي خفتنا مجمريا هجمر لكم صقمنا افتناي قمت زنور سباتيو تناي قمت زنورتهم تبارروا زبالو حمس مس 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 سبيلهم حاسين متن شيطهم فتحات اسرات زنوبر وانجلنيات فتح مسديدهم غبوين يرسيد نبي حمد سو غبو نتي دي اف نخي حكم اسران 4 ساعات او زي سبنا دخلنا هلونا حدا تي دي اف نختت لي دخون حكم يدو ساتم تايغو نيرو نايت امت گنزب حيزو نايت امت گنزب تقاطاصيرو بقى كم زق علي اتي خطول حلحتو لنا حروف بعراي اتيو من تگنزب ناي تمتسي خمسي دي نيرو 20 غران عمد بقى سيل كان بزباز مبر تي دي اف بيلو صقوم سدرا تي دي اف بيلو ولا حنت يلا اجي تصقم كان فلا زلكم زلهو تصقم تعبيز اندحار زلخا نمني بخن بنقوي نتب تግራይ ዘሎ ስልጣን ሒዙ ዘሎ ሰብ ከዓ ንዓቶም ከዓ ነብል ማለት እዩ ሓግዙ በዘኻትኩም ኢልና ከዓ ንዓቶም ከዓ ንበኪ ንዓቶም ከዓ ተንገድሩ تزي كوين ناكر مهز زنبرة طفعات بمولو سخنينا من حسب دحان نتحوحات نصلايو بس كموداتها نصلايو بقى ارتقرايسي السرحة نقر ولا حانت نقر يلان ولا حانتي انا خب عليكو يأمنوا لكو عب علي انا ونقول نوركو يسوكو ارتقرايس حانت نقر نهز بتقراي طبت برزي سرحلو تكالي حوحات سلازي نسو خايفيز انت حركة تا يخسرح من البات نحوحات استخالي أولا ديرنا نحوحات تصقعنا سبات لنا قرب نسي حايش مخنياتهم تستخالي تنفسي تستخات كبر الله من جمالها تستخات حرطة خبيرة ودحريو زقبر كات كبر بايتنا دي خاط مرح ونات دي خاط مرح يكرا دي خاط مرح وداي دي يكونن من جمالها تستخات تقرأي كحلو الله
زوم حدا خوريوم نحنا سلطان نحرت حادقنا جيتاچو ندير تباريرو ملأخنا جيتاچو سلازخونه بقى نحنا ونبرخ خنور دينا يلو بزي نبرخ هذا شفت زلو ما صبو المسخر انصار حزب تግራይ ተሰለፍ جيتاچو ناي تي دي اف حتى يملسن ناي حزب تግራይ حتى يملسن ناي سودان زل حزبي حتى يملسن مريتنا يملسن نسو طفيو اطفينا ايموني انا ونك طفيو بزينا عفاري كان حرت شفت كوينكا انصار حزب تግራይ حصل زل حزب تግራይ كي يملس كوصر حدا تصرح صلو سبات يوم سبات زينو ابي احمد كليتات كوينم بقى مريتنا بعد فلت محو حطرا يودقنا قالسنا مسحو حات يزلو ليتن قطرني لهم اب سودان زل حزب معراب تግራይ حزب زالام بس حزب ايروب حزب بمول بوردر زل استحي زلو فوتو زلو غداي زومنا عفر وطيم زلو سباتن نايم جيتاچو ጨንፈር زلو በዲሳባ زلو ባንዳታት ለሰሚም حزب تግራይ حديخم حزم زلو بطعم حديخم حزم زلو ዚአተም كل سو كفلت زلو معناتي زي فلت اي دارغا يلن كفلت زلو وغن نسي تتخكلني حقي كاوز حلفه هيزون خنغور زغبانا افتناي مفتحي اموداتا ودي خنغور زغبانا انتاي كم تግራይ ኮይና እከለ ኾነን توسن تارجت يكون كاتغبر نمفتح خنمص نحر ኮይና على حدا سلف زلنا على حدا خسلف زلنا ورد خنور ديو ندبرت خنور ديو وديها تسقدوي تبلولو حانت دقيقه اخو دايسين با اسراي وديها اسراي حجي ان كان مسر يزبلو خن اخر خنور ديو ورد خنور ديو ان كان خنور ديو كلها اب حدا حساب انت تسمعين اطراي كم تدخلوا زلكم እንዳተና ጨርካ ንحر ኮይነ ግን እሞንኒ ናና ባحخም ንባሪያ ወይ ህዝቡን ማቻይ ትገብሩሉ نحاسهم حسن حر هالي بايزوي حاسون حر هاليو وعلونا يمشوا تزبونا يمشوا نسختكم وين تزبونا يتمشوا لي نبعكم الفتحات لكم فتحيسكا حنبتت ناولكم العرب زل الحزبي او نفتح الله بيت الكسر جاي غني اوكي نو وان كيرز كغطل ودنا سلام سيمبا كلكم سلامات أما تعيّتوا اللي عاوزي بزعوا ناس حوحت لبال خفوا ودي كم جمرة تحسوا كعد بيهادق وش لهاللي لما عطوا من قصتين يرو لما عطوا من قصة يتبقى صراحة سفيحيو كلنا نفلتينا وينقن زي جنبنات أو هزوي لو عوشتي بير ساعات عم فللاي مأسري مجرشو مبتان سلالخونا أو إثيوبيا لسرحو طفعت تمليسو تግራይ يسرحو يدوغمو سلالله أنصار زي كواياونت لنكساس لو دحوحت بمنم ودقوت لي مهار دحور نا مجرشا دحوري لخونا ودب سلالخونا كلنا كنقول له اللي جبا ودوي لي لامن مكنياتهم كاو طفاتي مهاري زود وزي كل جزء طفاتني أيو بخلاي درجة بزعوا أنا مسير ترى الجورو عرق لا بتعمل تلقر منه مالتيو مسير تراس إيرترا أو تقرأ أتيا جونوسايت الفسمت هجريا أتهم ل عدو تقرأ لهم أنت تقرأ لهم تسووا حواتنا يموتوا تشجريو اللي بزعوا زيومس تشجريو اللي وا فينا أنت عارض ديلو له يخدم له دي ولا ثايو إيرتراكو أو بيت فرداتيا فردا تقبيلا دحر لا عرق نعاتيو له خنتاتي فصام الجبا ويلك كسرح الجبا جن زيوم تعينت إيرترايوان يوم بصر لما نتم لك صار الخلطة تقنية تجارب يوم يلخال بالو لدنس وكودو سلالخنا ببزح الودق ودبيو كاو كل الودق أسي لازم دقفت يوم الجرمها نا الودق ودق أتحسسوا مالتيو ده ما يومنا طعمي راح تجراي للفوتو ولا تجراي نتلقم تعيو تجراي سي ريال أجللها والكعيت لأجللها زلام بس إيروب لأجللها ديو تجراي نت ما يطلع أقول له سب شجرو منشو حواتنا كي قلت ونيرم بقبو كراوي أمحرا كلل همي المعتاو من قصة خوينيو لزو كلل لبعض المقال المتقلال لسرحو لسرح أول كايت هم عينت لسرحو لسرح سي حقافا يلخونا سرح لسرحو لسرح سي
بهم أيام لردوا زيوم سين زيوم تجراي نتسي تجراي الكبتونول تزجاجة ودو يوم ده تجراي هي اسمع الله تجراي لما بتان لمسو ودو يوم زيوم لا كل تجراي ندحر حدا خوينو ليجلولهم نامجرشا ودكت نايو نازيوم ودكت بسرو مصحف ملؤ تصحفون أيوداي يكرتا سلكي على نيرو نازيوم ودكت موداتا يولي يكبل دلي كاو بمقصال نحنا وزي اب غيزاو منغستي تግራይ لغوره سحتت مجمريا هم ابي احمد زمل سر زملياو اوزو جنرالات دلو سم اسيرو ويل الجبر غيرو يو لا تخكلኛ አቋም ወይለ ዚ ፋውንዴሽን ስለለይ ገበራ እዩ ትችግር መጽኢለሎም ስለዚህ ዙ ና ጊዜያው ነገር ጊዜያው ምሕዳር ካፈሸለ ብዙሕ ህዝላ አውዝና በረኸታት ለለው አሕዋትና ሓራ መሬት ለሎ ኩልና ብልኻልናዮ ሳፖርት ንገብሮም ኒና بገንዘብ ዲዩ ብንዋይ ዲዩ አጎንም ኮይና እዚ ብብረት ለአምን ውድብ ብብረት ይኮርድ ለለዎ ስለዚህ አውዞም ኣብ ተቃለስት ለለና አሕዋት ኩልና ሃምዙ ለቲዲኤፍ ንገብሮ ነርና ሓገዝ ኣብ ሓራ መሬት ለለው ብለ ብልተፈላለየ በገንዘብ ለለና በገንዘብ በረኻ ደገለለና ደገ ውሽጥ ለለና ለብውሽጢ ተቃልሲ ና መጨረሻ ኮይኑ ክዛዘሚና ንዶልዮ ምክንያቱም ዘህዝለ ለውድብ ህዝለ ወድ ወረደንዮ ወድ ወረደለ ናያም እንትን ስለለኾነ በቃ ምንም ክግበራ ይኸሊ ኤጀንቲዩ ትውድብ ካመጀመሪ ካውድለቱ ና ኤርትራ ኤጀንት ይለየላምን እዚ ውድብዚ ተይተነቀለ ትግራይ ክትህሊለ ስለለይአምን ኩልና አውዚ ክንዓስል ላወይ ያቀኒየለይ نورن إنسان مالتي. الدنيا خصين باي أغني الله يخلهم. سيمبا. تايم مو كنزارو ده. صنح قدمكم يانا صنح تاهون كا غومانغو حريري تاهون كا انا حو يليدي سيمبا غومانغو حريري صبحي زرع له غومانغو عادي امين داودي الله بخير قتل غومانغو عادي سلامي لشكرنا على ترى عادي كلهم مسك يوني سلام تمين تبي ود عادي انا عسكري سلام انا انسغال ود عادي اسكغس عليه باع انا غاده عاويه اسكي عليكاكو لا خلاص سالو عجي سالو ماذا تسأل لنا قطن يلا أنا تهدي مسلوكم دك عبيسي كعوكيا ميكي يقنا رقاقوا نزمالك عزيزي درقي يمثل تلح واحد زون جنازنا درقي يمثل هكيف تقص كاله درقي مثل تبلا ودو كامت ولا اتتنات تقص غير عم غير زهد المثل هاتي يوحنس مثل مركز لا درق تقورا يا فشاخ اوكي خاطر نتريس مثل قط حيز خاص هذا يزوم نقول مونجو هذاك أنا كنت أديك المسلكم بتخكل مالتي كعنتون دينا سمعكم يرى ميتكورو ميتوا كعنتون دينا سمعكم يرى زي البهرنا بوليتيكا فلا يرى أخي ولا تقرأ عدي يخون كنت أفتفق أنك ناقرت اللوسي بقى مسيرتها ونخون فلا يلي أبقل سواتي دورات يوني تخكل عالمي تخكل جيتاتشوي تخكل بي
ካብ ሕወሓት ዝተፈለና ኢና ልብል ሓሳብ ሲ ይሰማዑ ኺ ኸዚ ለኣብነት ልላዓሉ ነይሮም ሓሳባት ወዶ ዝኾነ ናይ ሃይማኖት ታይል ባህል ሓላፊ ድዩ ዝኾነ ቀሽ ነገር ክናገር ተሎ ሻይቱ እዚስ ናይ ሃይማኖት ሰብ እዩ ታገብር ያምና ፖለቲካ ኣቲ ገለ ልብል ብፔንክለር ይመስለን ተላዒሉ ነይሩ እና ብጣዕሚ ልገር መከራኸሪ እዩ ኣቕሪቡ ሙንስሙ ትግራይ ዓደይ وحوحات بعلم سي أمرجات وداديروم يوم أغشيس أوداديروم يوم الناس خاتكم تناقروا وتخكل مالت استخذ تخكل والخيو جيجال والخيو سي حامي جيري أوز تخكل كون الخالي لوا تناقروا قرانو وسكحت تلل تايو خلتا نقرات خلتا جيجاسي تخكل كون يخول اليوم هذا بفسم تخكل كون يخول خلاين دقنا تايو نامرج أبورد حقنا بدن بفلتنا يخوينا ولا حارس أقاميولي حدا الشيخ يكون حدا كيس تنا هايمانوتو لبوليتيكال علامة ندحن لمسقع تتقيم له تخكل يخونه كتقامر ليه ولي منقصنا هايمانوت كبولي ولومي كتأساسوري ولومي مالت هايمانوت أبنا منقص كأتي ولي منقص لا أبنا هايمانوت كأتي ولي تنا سيكولاريزم بالتيو نجاركن ندحن البوليتيكال أجندة ندحن كساخ علو ليه تتقام له لك بوليتيكال ملاخ خطأهم ندحن خينو ولا حدا شجري ولي مثلا أنا نعمرش أبورد كريت اللخو سأقام كل يلخل ناتعنا شجر للو ويعدمو تحت 10 شهور أنت قال لخون أيو أمرش أتيك ولا در لي خالم بي بهايمونتها وحلافنته أي مثلا يعني عند حنا حلافنته نيو خوينو أريدامو أن حنا لك نمهرو له مالتي خلا عند جنا تايو خزل أبنت جحاتي اللي عنيرو أب تقرأ خزن تحن مالت بعلنا لو بعلنا كنات كنقط من أجلك بهاتولوسي لمن تحوحات مالي لإيديو ويلزم جحاتك تطفوهم تلوهم تجارو يوم ولا وزنا خاص ساعات ندقنا لتقرأ حاهم قتيلهم يوم ما حتى منت لهم سلذا أن هم ماهم تجارو تلنا سي حتى أتكون أي خلي لبل تعبال تريت اللخا حريف مكرا خري مسلجن يخوني حدا أو عسرت شيء عن تسوسا شو عتي منهم عينت حق منقصي قال من البهال يلي ديمقراطي مسلات البهال يلوي حق البهال يلي تأمن جاء الدانيكا حدا مالتي أول نور كنات مس إيديو مس درقي مس جوها قال نور كنات بقى تأمن جاء الفتحهم كمان نبلع على مالتي وسان النجار خلاين دقنا بصرخة حوحات سي أو زجزازي أو زجزاز بزلي بزح جزي سمعي حوحات لقحات نامان شفاتهم حريراتهم ديا إذا فتصم لقون حسوتي أنا أبنا جورا أسرات مصحف رياضية مجمرة تايم جيرو مسلكم تناقا جيروميم حوحاتنا جحات كدمورو تناقا جيروميم مالت حوحات لجحات اسخاتهم نام جنس على حتهم مالت كايوتيبيا نام جنس على حتو قدفومو نابيهر حتو طرح العلو ايوتيبيا أب معرنة التمور كذا هاجرينا كن مسرت لبل زي حساب زجوري لهم مخيرهم بجاءت سمامعهم إيش لهم قدمور مالتي نجرجن تعي تفتمو فرقهم كانوا جحات أولات النور سبات مسيوم نجرمهم لحوحات زوم جحات جاءتهم كو كرم خزي أولات جحات يقتلون يوم يرشون يوم إلهم الأخت حليفهم لهم كأو حليفون دجنا حوحات مهار يوم يوم الشعيتو زي البهار نات أورنت لمدة جلين ورم سلازي زوم جحات سي لا أخذهم كتفوقهم يوم الحاسب لو قالوا المرجع يتناقروا عاي بقى خمس سخوين مداك نحزهم من النات وهايلو أسألميتهم يمسلني بدك سوم نهليو من معاينة تقيت متخوخاس ينوري الشعيتو بدحريو جوجا نقبري لهم نتعرق لهم سي وسي لهم كاو جوجا بحرم شيء من عامل هرسهم يوم حرمهم أخوني لا عنك نقركم أنا أمنا جورا عشرات مصحف لمبوخو حبكي نو تلاقي ما بنقعد تلاقي خدول فين حبكي أمر شو تلاقي بوخو إذا حارت ترمى أمك ناقر سمعني أنا جورا عشرات مصحف لمبوخو مالتي اسمع أمك نقركا أمنا جورا عشرات مصحف لمبوخو يودي لك عبد أكيوم مالتي مشيت آتيوم ديك سمنا هالليو لخوانا دمسك نوكمينا تهايلم زمنا حوحات مالتي دمسك نوكمينا أو أنا هاللوخم مارخوهم تهايلم بدحري لخونه دمسي همو ماري خمو ما نمسط إيه تتعاطق ينوري بلينا حوحات عطقات كاوعتهم حدا من هي البهال جورا مسكال البهال نيرو تيت كتكسلهم وكيرو
إيدي أيهويلو مالتي نعو سقمتو سيدامولو أو عالم لبهال أركب عقواي البحال قحات يوم نيرم مشاعتو أركب عقواي زنا خز مالتي قحات يوم نيرم دحارة يوم نحو حتى تسميرم سلازي إزاي نيرو تخونتاتن بي همز حاري دوموهم تشفشفهم قال ملل بهال نقر تخكل أي مثلا يعني بمنم تامر عندهم حوحات امتحان تشفشف قالوا خوي ناسي لمن تايل المولسم اللي تشفشفتو للمني البهال غريزراسيون نوعالو كومونيست بارتي كمسرت كوب تግራይ እንቀሳቀስ ነይሩ للمني البهال مني نيرو جنرال نا تግራይ حلاف نيرو حدا امصلي خزي አረጋዊ በረኸዚ ተባሪሩ ወረካ حوحات ተመሊሱ ግን ምስ ደብረጽዮን ይበሓደ ኣብ ድምጽ ወያነ ዝሰርሕ ነይሩ እንደውም ለሓሸ ክትዕኒ ኣብ حوحات ለተፈለ حساب ለለው ማለት እዩ ኣብዞም ጀብሃ ኣብዞም ሻዕብያ ገለመለ ዘይሕሰብ ولا أبي هابا بعلم زي حسابي قتاتو اليوم نيرو سلازي همزي نيرو أنا إزما زيو عصرت شعنت وسوساتات كابي زنا خذ ولا رجن اللي تقرأ عدي خذي أنا بتعمي قريمني أو تقرأ يسي بعنا لو عنا بدنا كنقاتل مالت ميشلو خنا كنا تاتي اللي تقرأ خذي حوحات بتأمن جاي الأمن عفان سرعتي جنز السرعات زس بحيلي تخك تقالسو بمنم تأمر عدك أو قالسي أي واسمي كوات عندهم لمن يلواصا زعتك او قالس لحوحات يلواصا مخناتهم ساتهم ناربعانا 30 عمت لمدنيوم بزي بزي غير مطافيوم صدق بلو خايخوليو ግን ምጻምኦ خزي أنا ጽቡቕ ሉሎ ነገር ነዩ ቅድም خزي قاومهم نيرايا خزي ግን ጻውዒቶ خريوم ነዩ ለተፈለየ حساب ለለኩም ትግራይ እቶ ኢሎም ነዩ ኣብድሳ ካብ ትኸዱ ላብ ለጌታቸው ገለሰም ካብ ለኸዱ ዓፋር ካብ ትኸዱ መጽኹም በሰላማዊ ቃልሲ ክፍታሕ ነዩ አንሕናስ أبعنا لو تحنا هالكيت حدا مليون هزب فينا ناولنا ناتساقناسي تمليسنا ندغنا بعلنا لو عنا كنات كنقبر عزيف تحاوي أي مسلني تخكل لي خولي خلاي تلوت البارسي تايو بك أنا زي أنا وانا كحلتكم للي بتلي ناجيتاچو ردا دغفتي أنا نحو حت دغفي هونغي ግን ጌታቸው ረዳ ማለት ህልም ለለ መጭወርወሪ ላይ ፍጹም መጭወርወሪ ምክንያቱም ሓደ ናሉት ምንቅስቃስ خزላብነት አህወሓት ውሽጢ ተፈጢሩንዮ ናስልጣን ዲዩ ናጥቅሚ ለኾነ ፍሕፍሕ ተፈጢሩንዮ ስፍሕፍሕ እዚ ኣብ ስራ አስፈጻሚ ተጀሚሩ ማእከላይ ኮሚቴ ኸይዶም ካድረታት ኸይዶም ካው በቀላህ ህዝብ ወሪዱ እዚ ግን ጌታቸው ረዳ ኣብ አህወሓት ኣብ ውሽጢ በዓሉ ፍጹም ለኾነ ስዕረት ይገጥይቦ ዝስዕረት እዚ ለመቀልባስ እዩ ናመን ኣሰይሕቶ ለውጢና እንደሊ ሰላሚና እንደሊ ለባህል ጽውጽው አይምጽዩ لعناسي خذ لابنت أنا بعلي كوسد لابنت مالتي نا ديمقراطي حتونيني نا فتحاو تتقامنت حتونيني كاو حليفون دغنا نا معرنت حتونيني بوليتيكا بارتات بأكل كساتف بلو كخلنيوم حوحات بقى اب تግራይ بحيتو كنبر يولي لول حسابنيني ግን ናየ ድሌት ሃማይሎሉ አሽሓት ወይ አማይ ተሽሓት ወጣታት ነው ሃማይሎሉ ማለት ነው ናዚኦም ድሌት ተጠቂሙ እዩ ለዓሉ ፖለቲካል አጀንዳ ለምስኻል ተቀመሉ هم قانتي كتكمل دلهم بي فتصوم نادليت نالوت دليت يولي ناليت دليت تلوليونيرو سربو قسيلم مصيوم اي مچفچفوم نالوت دليت تلوليونيرو حوحات لملواط يلسي مالت حوحات لموراسي انا غزي يحلفويو او حوحات وشت خوينا ازي بتعميل صصتنيلو ازي تايو او زندغنا كسمرول دل تايو فتصوم تمزابلت كملس دليت يولي ጌታቸው ረዳ እዚ ላየ ካብ ለአመኑ ሁሉ ማለት تمزابلتي أو حدا ورحك ملص يوم أو خلطو ورحك ملص يوم قال ما لا يقولوا ده قال بتكبر نريت لنا بقى مسحوا واحد سحبوك تطويل نبرنيو الزين عرينا خزن دقنا تايل بالتاريخ مسيو بقى قتلوا وكيرهم كحزوا وكيرهم قال ما لزلاية سوي سلازي نالوت مكسخاس تاليو بعدك أو قالسي لما تسلوت اللي بتقرأ لخونا نا سالساي ويانا كنا قر سمعني أخو بعدك أو قالس لما تسمعت حوحات تمنيس أنا نمس لنا مالتي أنا لنا يلوسد سلازي سلام وقالسي يلد لنا بوليتيكال قالسي يلد لنا بي بعدك أو قالسي يخون أني لنا جوج مانجوج تاني مسيلكم همزي عينة سيركس ريفلتي سيركس تقرأ لا إسا ملو زي أخت ملس توقع هذا الله صنع حسابه خلي لا يكون زي هو هذا الله اللي هو هذا الله ملو ما حس كان زي ما نصلوا
እኔ የምለው ግን ስለ ግህግሃት አንድ ነገር ዶልፊን ይበናል ዶልፊን ይዛረጉሞ ዶልፊን ስለ ግህግሃት አንድ ነገር ግን ልበል በእናትህ እሺ ፍሬ ስጣትና ከዛ ቀጥላለን ፍሬ አንደኛ ጉግማንጉግ በጣም ሼሞን እዩ እኔ ቤተሰቦች አብይ አድ ማለት ነው ቲፒኤልኤፍ አይደለም ወታደር ምናምን ተውና አይደለም የፖለቲካ እነ ብርሃን ጸጋይ ብዙ እናወጣላችኋለን ወስደው አጥፍተዋቸዋል ብዙ ነው ማለት ብዙ እንደዚህ ከደርግ ጋር እንደዚህ አወራችሁ ተብለው ሬስቶራንት ያላቸው ቤተሰብ ይሁን ኤኒቲንግ ብዙ አለ አንተ መተ ልክ እንደማይገሉ ህወሓት ስራቸው ምን ነበር እንዴ ትግራይ ያጠፉ አይደል እንዴ ሰውን ሲሰብኩ የነበረው ኢንዶክትሪኔት እኮ ሲያደርጉ የነበረው የተስማማቸውን እየወሰዱ ያልተስማማቸውን እያጠፉ ነው ቀጥሎ ምን አልክ ስለ ግህግሃት ሲነገር እንትን አይሉም እንዴ አንተ ከባለ ታሪኮቹና እዛ ከነበሩት ትበልጣለህ እንዴ ደግሞ እኔ ለመጀመሪያ ጊዜ እንዲህ ህወሓትን ፕሮቴክት ስታረጋ ያዩትና በጣም ሼም ኦን ዩ ባለ ታሪክ የትግራይ ህዝብ ቆይ አንዴ ጉግማን አውርታ ሰምቻለሁ የትግራይ ህዝብ ልንገር ያ ፖለቲካ ሶሳይቲ ስለፈጠሩ ምንም ማድረግ አልቻልንም አደንዝዘውናል አዘርዛንዛት ግን አጥፍተውናል አሁንም አንተ የምትለው እኔ አሁን ወታደራዊ ቲዲኤፍ እና ቲዲኤፍ አልደግፍም ይሄ የጦርነት እንዲሉ አልደግፍም አንደኛ ተቃዋሚ ነኝ ግን ወጣቶቹ እኛ ይሄ ነው የሚያዋጣን ካሉ ምንም ሆአማይ እዚህ ተቀምጬ እንተምላቸው እሱም አለመደገፍ ሌላ ነው ግን ሂስትሪያቸውን ስለ ህወሓት አጥቷሽ ህወሓት አሁንም ከሻቢያ ጋር ሆኖ ሰውን ያጠፋል ከፈለገ ካገኘ አሁንም ብልጽግና ከተመቸው ያጠፋናል ህወሓት እኛን ከማጥፋት እና ስልጣኑን ከመያዝ ወደ ኋላ አይልም አትቀልድ እኛ ለህዝብ እኔ ከህዝብ አንፃር ለህዝቤ ቲዲኤፎች በዚህ ሆኑ በዛ የራሳችን ልጆች ናቸው ብዬ ስለማስብ እንጂ ቲፒኤልኤፍ ሂዶን ጊበዳም ቲፒኤልኤፍ እኮ የትግራይን አይደለም የትግራይን ህዝብ ተውና አብረውት የሚሰሩትን ባለስልጣኖቹን ካልተስማሙት ጥሩ ለሱ ካልሰገዱለት ያጠፋቸዋል ያስወጣቸዋል እንደፈለገ ያረገን ይመጣ እንደፈለገ ይሄን ማለት ነው እንትን አትበል ዲና ያታድርግ ለድርጅቱ እኛ አንተሁን እኔሁን ኤቭሪ ትግራዋይ ተገርዶለታል ኤቭሪ ትግራዋይ በአቅሙ በትምርቱ ሐረስታይ በማይችለው በነህይወቱ ሁሉም ተገርዶል ህወሓት ግን ለህዝብ ትግራይ አንድ ቀን አያሳልፍም ጌታቸው ደሞ አልክ ጌታቸው ህወሓትን ህዝቡ እንዲያውቅ አድርገውታል ከዚህ በላይ ትግል የለም የመጀመሪያ ነፃ አውጥቶናል ከህወሓት ቲፒ እንትና ብልጽግና አድርጎት ተዋክቶ ያልቻለውን ሻቢያ ተዋክቶ ያልቻለውን ምን ያልተደረገውን ጌታቸው ግን በሰላማዊ መንገድ አሳይቶናል ህወሓት ማለት ምን እንደሆነች ለትግራይ ህዝብ ህወሓት ማለት ካሁን ወዲያ ተመልሳ ትግራይ ህዝብ ላይ ትግራይ ልብ ላይ አትመለስም እድሜ ለጌታቸው እና ምንም አላደረገም አትበል ደግሞ መንግስትና ፓርቲ ላይ ሲልኮ ለአንተ እንጂ ለሱ አይደለም ለሱ ኪስ አይደለም ለጌታቸው ሊወስዱ አይደለም ተእማተን በሱ ስም ላይ ያረጋው ወይም ኤኒ ሀብት ያለው የትግራይ ለሱ ላይ ጌታቸው በተግባር ቆይ ጥያቄ ክትያቃ ነው አልተደገፈም በተግባር ያቀል ጠይቅ ሲምባ አልደገፍ ነው ይሁን ጌታቸው ማለት ነው ጉንጉማን መልስልሃለሁ ጌታቸው ውሸት ነው አይና እንደተባለው سمعوني لك اكو سمعناك استقبل حجه اسمعنا ይሁን ጌታቸው ማለት ነው سمعوني لك سمعناك አዩሆን አይና እንደተባለው ጉግማንጉ እድል አልተሰጠውም ኮማንድ ሊሆን ወታደራዊ ኃይል በጆ አልተገባም ጌታቸው እንደኔና እንዳንተ አፍ ብቻ ይዞ ነው የገባው አፍ ደግሞ ምንም ሊሰራ አይችልም መለስ ዜናዊ ወርልድ ክላስ ማይንድ የተባለው መከላከያ ኃይል አጠገቡ ስላለ ነው መከላከያ ኃይሉን እንደፈለገ ስላሽከረከረው ነው መከላከያ ኃይል ባያሽከረክረው ልክ እንደነ ስብሃት እንትን የሚጽፉት አሉ አይደል እንደዛ ሆኖ ነው የሚቀር መከላከያ ካለስክ ዶናልድ ትራምፕን ታያለህ ኮማንድ ስለሚያደርግ ነው አዘርዛንታ ኮማንድ ማታረገው ወታደር ካለ አፈን ይዘህ ነው የምትቀመጠው ጌታቸው እኮ ነፃ እንትን ያረጋችሁ አፉን ብቻ ይዞ ነው ስለዚህ ጌታቸው ምን አልሰራም አትበሉ ምንም መስራት አይችልም ወታደራዊ ኃይል ተሰጥቶት ኤቭሪ ጀነራሎቹ በሱ ስር ሆነው እንደፈለገ በዚህ ግቡ በዚህ ውጡ ሲል ያኔ አልሰራም እንላለን ወታደራዊ ኃይል እንደውም ማለት ነው ህይወቱን እግዚአብሔር አተረፈው እንጂ ቀላል ጨዋታ አይደለም የተጫወተው እግዚአብሔር ይስጠው ጌታቸውን እኛ ተጋሩ የሱን አራያ ተከትለን በሐሳብ እንታገላለን በሐሳብ ታግሎ ደግሞ አሳይቶናል ማን እንደሆነ ህወሓት 50 አመት ሙሉ ኢንዲክትሬት አድርገው ላያችን ላይ ኢኮኖሚ ይዘው ሁሉን ነገር ይዘው ሁሉን ሪሶርሳችንን ይዘው ሲጫወቱብን የነበሩ ድርጅት መልአክ አድርገው ራሳቸውን ታሪክ እንዳልነበረን
የሌለን ታሪክ የሌለን አዲስ ህዝብ እንዳመጡ ከአልባንያ አዲስ ህዝብ አምጥተው እንዳስቀመጡ ትግራይ ላይ ከ1967 የጀመረች ታሪክ እንዳለን ትግራይ አድርገው ሲኖሩ ነበር። እግዚአብሔር ይስጠው ጌታቸው በሄደበት ይቅናው። በዛ ላይ ደግሞ ይልህ ጌታቸው ምሁርነቱ ኢትዮጵያኖች ፖፑላር ነው። ኢትዮጵያ ፖለቲካ ላይ በጣም ነው የሚወደደው። ለምን ይመስላል? እውቀት እንዳለው ስለሚያውቁ። እኔ አመሰግናለሁ። ዶልፊን ቀጥል። ጥያቄ ነን ለሁሉም ሓደ ግዜ ጥያቄ ጥያቄ ነው። እኔ ነኝ ይስከ ትቀጥያለሽ ፒስ አታ ጥያቄ ባጠይቁና አታና አንደ ዋይ ተናጊራ አንዲ ኸው ሓደ ጎንዶ ሕዚ ታይኒ ሙሲልካ ጉግማንጉ ናይኻ ሰርከስ ትግራይ ልበሃል ነይሮም ብጣዕሚ ልገላወጡ ሃማኻ ተገላዊጦም አይፈልጢ ሃማኻ ዓይነት ሰርከስ ርኢ አይፈልጢ you are the most amazing circus I ever know ምንታይ መስለካ እቶም ህወሓት ይባሉ ሚት ጎሮይ ሚት ጎሮ ጎዝ ህወሓት ልበሃል ሲምቦል ህወሓት ልበሃል አበረኻ ነበረ 17 ዓመት ቃልሲ ነበረ ህወሓት ልበሃል اللي ሓየሎ መርያ ነበርዎ اللي ጋዚ ነበርዎ اللي ስሑል ነበርዎ اللي ቀሽ ገብሩ ኩሎም ነበርዎ ጀጋኑ ህወሓት እሱ እዩ تحزن الحوحات دحر سماناي سلسل الحوحات تنا حوحات لبل سمحيزهم لموصو صره تغارو يوم نيرم صره تغارو او 17 عامت قالسي تግራዋይ لخونه لتግራይ لحسب لاطفو لموصو يوم يغحات مالت اسخا حمزو لقلبا بسخا يخوني امنا من غور اسرات مصحف لولخايو نا غور اسرات نا علخا غور اسرات تاليكا اوكي تو تخكلኛ غور اسرات صحفو كلنا نفولتينا اتهم غغحات تنبر خدو انا تنبر خدو هاليكا مسمع حال سمعنا كانينا ناي كان تناغر تلخال سمعنا كاكو تخكل مالتي يخونه جن you have right to talk freedom of speech للكاينا سمعناك غغحات توم طوريا تغاريام نيرم بايزوي موزحتهم دم كاب عدوا يم نيرم غغحات مالت تግራይ ልውሉ እዮም ነይሮም ሕዚ ቶም ሕዚ ለለው ሕወሓት ዞም ኣደመ ልበሃሉ ናይ ስብሓት ነጋ ስብስብ ሚሽኖም ትግራዋይነቲ ምጥፋእ እዩ ነይሩ ካብ በረኻ ጀሚሮም መኒሮ ካብ በረኻ ጀመርዎ ግግሓት ልበሃሉ ተጋሩ ስለልነበሩ ዓዲሞም በቃ ደሞ በቃ ብሓደ ቃልሲ ኢኒና ሓደ ዓላማ ኢኒና ኢሎም ዓዲሞም ድራረው ሊዖም ብሩሶም ሓሪዶም ለኩሎም ማስካር ገይሮም ጃቶም ሕወሓት ድሕሪኡ መዓት ላቀተሉ መፅዮም ዞም ሕወሓት ዞም ንኣደም ሕወሓት ማለት እዩ ሕወሓት ማለት اللي ሓየሎ መርያ ልቀተሉ እዮም ትግራይ ቀንዕ ከይትብል ላደፍኡ ልመፅዮም ትግራይ መሬታ ልሸጡ ለዓፋር مريت على شوطو لمحرا مريت على شوطو لإرترا تبهال داينوسر زياتهم يوم حوحات من يوم حوحاتي خاتفل قدو نيخدو قدو ميت خافت عبيت قاتل قدو سمع خايا خاورو هاي سمع هو مبزح بزع قاحات بدن بحسكو انتاي كم زله اي ثينك زغونو سبع لو تزاربو هو قتلسك حجي أبغى كنا خنزارب زلنا على زلنا من قدي نحن يقتل دولفين ود بام جمرته دولفين زي ود أمونكو كذا قومي بنقراش لا دولفين عرك يقول سركسي قدي بالكان عمليو هو قدي بالكان يا أبو بزح توكيك أو فوكس كيف يتزارب قاعد مونكو عرك يا يتبلو قدف دحن قدف دحن شلل البلد قومي دحن حسابه تراي نوقعيه دولفين عركي جوهد دولفين عركي مسيلكا نازعاتهم ميشن نازم عدم ميشن لأنا التجارو كتفونا الموتيوم it is we and them الساتومي أنا حنايو الساتوم نا شعبية وتاف نكاي نا شعبية part 2 شعبية أبتقراي نورو and أنا حنا تجارو إيو أنا حنا تجارو نقتصل له ندمسس له تقراوينتنا تجنت عطيلو مريتنا تخفافيلو يبتندو ويس أن إحنا تجارو خوينا هم زنورنا كولدنا ورثنا يتجارو
ትግራዋይነትና ነቀጽሎ እዩ እዚኣቶም ቀተልቲ ጨፍጨፍቲ ልድሕሪ ለውሩ ዓረመኔታት እዮም ሓንቲ ብጣዕሚ ፖይንት ፉድ ነገር ክነገረኩም ቅድሚ ዙ ጆኖሳይዳል ጦርነት ኤልደብረጽዮን እንታይ ይብሉ ነይሮም ኤልደብረጽዮን ኣንሕና ልዞም ፋኖ ሞፅኦም ፎቶ ክለዓሉ እምበይ ካብኡ ላዕሊ ዓቕሚ የብሎም ይብሉ ነይሮም ኣንሕና ለኣብይ ኣሕመድ ክነጥፍኦ ሰከንዲ ልውድአና ይብሉ ነይሮም ኣንሕና ልቱና ሻዕብያ ሓይሊ እኮ ንእሽቶ እዩ ወታደሩ ደካማ እዩ ዓረጊት እዩ ይብሉና ነይሮም ኣንሕና ይብሉ ነይሮም ምትኳስ ኣበናይ ምምሕዳሪ ኣዊና እምበይ ይብሉና ነይሮም የተሃልሉና ነይሮም በአንጻር እንታይ ይገብሩ ነይሮም ለትግራይ ከጥፍእ ልመጽእ ሓይሊ ኣንሕና ኒኩለር ነርና ኣንሕና ተኮስቲ ኣንሕና ኩሉ ነገር ላዘጋጀይዎ ነይሮም ለኣና ክንጠፍእ ሓይልታት ጸላኢ ትግራይ ላዘጋጀዩ ና ትግራይ ዓቕሚ ላንእሱ ላውሕድ ነይሮም ኣታወድ ተዘጋጀዩ ጸላእቲ ይሞጽና ኣለዉ ትበሃል ተለዉ ቶም ተጋሩ ተሓስቦም ተለዉ የለይ ወታደር ኔና መሳርሒ ጦር ኔና ኩሉ ነገር ኔና ይብሉ ነይሮም ኣብ 3 መዓልቲ ትግራይ 300 ሳይ ትግሪ ተኸቢባ ደብረጽዮን ተካውታ ኢሉ ና ድሮን ሚንስ ኳላ ይፈልጥ ዘራያት መጽኦም ናይሎም ሃምዙ ሰባት ለዘን ድሮን ለይፍለጥ ነፈርት መጽን ጨፍጭፈና ናይሎም አዘጋጀውም ነው 1.5 ሚሊዮን አጥፊው ደብረጽዮን ታይሉ ድሕሪዩ ዮሐና ለህዝብ ኤርትራ 1.5 ሚሊዮን ልጠፈ ህዝቢ ቁጥር ይልዎ ሃምዚ ገሮም ዮም ጨፍጭፎምና እዚኣቶም ለአና ዞም ጆኖሳይዳል ኢልና ንፈልጦም ጸላእቲ ካብኣቶም ልላዕሊ ጸላእቲ እዮም እዚኣቶም እልጉግ ማንጉግ I don't know for some reason ትግርኛ ተናጋሪ እዩ ኣብ ኤርትራ ያለው ትግርኛ አለ ትግርኛ ይናገር እዩ ግን ተሓዋዊሮም ከጥፉና ልሞጹ እዮም ህወሓት ማለት ጌታቸው ረዳ አባሪራ ጻድቃን አባሪራ እልስ የብራ አባሪራ ገብሩ አስራት አባሪራ ጸላእታክ ና ትግራይ መጥፍኢ ተንግስያ ስለዚህ እልዚያቶም ኣብ መጨረሻ ሰዓት ወጽሖም ነው ቶም ትዲፍ ልባሉ ቶም ኣብ ሸሞንተ ወርሒ ተኣምር ፈጠሩ ሰባት ለዚያቶም ዘብዐኛ አይን ኾኒሎም ኣብ በረኻ ወጽኦም ነው ና መጨረሻኦም ያ بالذياتهم تنكولي فحسين ن50 عامت لمدي ن50 عامت نامتلا لمدي نيو 5 عامت ويفتنا 10 عامت وريفر او شمون تورحي حزب حزوم يوم تقاليسهم حزب تግራይ يشنيفون بيساتهم يخوني حزقن حزب تግራይ ساتهم تفرالي حزب تግራይ عنب عليه لو علي كنبر لخل وعلي كنقص لخل وعلي كنبر لخل حتى كملس لخل يلو تلعبنيو سلازي اتم كنا تصرفوا لنا ثانك يو اوكي سريه دخل عربي ولا يعني سلام بيس نات ግን ፒስ ትላንትና አንደርስታንድ ያላደረግሽኝ ነገር ትላንት ቤቴ ነይ ስልሽ እንትና አላልሽም ግን ሌላ ጊዜ አስረዳሻለሁ በነገር ወስደሽዋል አይ ቲንክ አረኔ ረስቻለሁ ያ የዛሬ እናረግ ችግር የለውም የትናንትና አልፈዋል ግደፍ ይደሃል አፍቲ ዶልፊን ዝበለው ዝስማማሉ ነገር አለ ዘይስማማሉ ነገር አለ ዝስማማሉ ነገር ተሎ ኣብ ኤርትራ አርክቶት እዮም ዘለው ኣብ ኤርትራ ኃይል የለን ኣብ ኤርትራ ከምዚ እዩ ዝበሃል ነገር ተጣው ከብትከነብለለና ንሰሙውን ኮሚየም ዝውሉ ነይሮም ህዝብ ትግራይ ካተ ጨፍጭፉ ማለት እዩ ስለዚህ እዚ ትክክል አይኮነን ብ27 ዓመት ኢሳያስ ከስልጥን ከሎ ወታደር ንሶም ታይገብሩ ነይሮም ኣነ አይፈልጥኒ ኤርትራ ጸላይትና ከም ዝነበረ ተፍ 30 ዓመት ማለት እዩ
ስለዚህ ኣብ ኣዲስ ኣበባ ኮፍ ኢልካ ኢህአዴግ ዝበሃል ፓርቲ ንኩሉ ዘጠቃልል ከም ኢትዮጵያ ዋላ እኳ ተኾነ እምበር እቲ ሓይሊ ግን ኣብ ኢዶም ከም ዝነበረ እያ ነዝፈልጥ እዚ ከዓ ቋፃፅርዎ ነይሮም እቲ ፖለቲካ ናበይ ይኸይድ ኣሎ ማለት እዩ እዚ ብዘይ ምግባሮም ስሕተት ተፈጢሩ እዩ ሕዚ እውን ሓደ ተጋሩ ዝሰምዕ ኣብ ኤርትራ ሓይሊ የለን ኢትዮጵያ እያ ፓወር ዘለዋ ከምዚ እዩ ዝበሃል ይሰምዐ ዘስያም ኬዝ እዩ ማለት እዩ ነቲ ናይ በዓል ደብረፅዮንስ ትረጉምዎ ኢኹም ዘለኹም ሓደ ኢኹም ማለት እዩ ኣለዋ ድየ የብላ ንሶም እዮም ዝፈልጥዎ ንሕና ከዓ ብዛዕባ ትግራይ ክንሓስብ ዝግበአና ማለት እዩ ከም ትግራይ ከም ኢትዮጵያ ዘይኮናስ ኣነ ከም ኢትዮጵያ ዘይኮንኩስ ከም ትግራይ ዝሓስብ መጀመርታ ትግራይ ዝቐድም ምክንያቱ ኢትዮጵያዊት ኮይነ ርዮ እያ ኢትዮጵያዊት ኮይነስ ኢትዮጵያ ያ ክትከላኸለለይ ዝግባእ ነይሩ ናይ ጎረቤት ፀላይ ግን ናይ ጎረቤት ጨፍጨፋ ሒዛትለይ መፅያ ወላ ካፍቲ ሕወሓት ስሕተት ይሃሉ ወላ ፍቲ እንዳ ሕወሓት ስሕተት ይሃሉ እምበር ህዝቢ ትግራይ ብኡ ኣንጻር ክጭፍጨፋ ይነበሮን ባህሊት እዩ ካብኡ ሓሊፉ ኣዮኻናይና ኢልና ገለ ወይልኩም ኣዮኻናይና ኢልኩም ናብ ውግእ እዩ ኣቲት ኣዮኻናይና ኣነ ኣዮኻናይና ኢለይ መረፅኩን ኣብዚ ደጋይ ዘለኹ ኣነ ይፈልጦን እውን ነይረ ደብረፅዮን እንታይ ነይሩ ቅድሚኡ መንግስቲ ዲ ነይሩ ታዩ ኣነ ዝፈልጦ ነገር ኣይነበረንን ግን ኣዮኻናይና ኢልኩም ናብ ውግእ ኢኹም ኣቲኹሞ ድሕሪኡ ንፉዕ እንድሕር ኮይንካ ንምንታይ ትውግእ ዝካየድ ዘሎ ኢልካ እዩ ዝሕተት ቅድሚኡ ንምንታይ ኢና ንሕና ከም ክልል በይንና ምርጫ ንገብር ዘለና ወላ ፍቲ ሕገ መንግስቲ ይፍቀድ እምበር ንምንታይ ኢና ተፈሊና ካብ ኢትዮጵያ ኢልካ ኣነ ዝሓትት ብዙሕ ኣይረኣኹን እየ ንዓይ ግን ሓቲተ ነይረ መልሲ ረኺበ ድየ ረኸብኩን ባዕለይ ይፈልጡ እየ ግን ንዓይ ጅግና ዝበሃል ኣዮኻናይና ኢሉ ከም ህዝቢ ናብ ውግእ ዘእቱ መንግስቱ ዘይኮነስ ኖ ዓይን ድግፈካን ንሕናስ ከመይና ካብ ኢትዮጵያ ተፈሊና ንበይንና ምርጫ ንገብር ዝብል እዩ ስለዚ እዚ ኮይኑ ትውግእ ተፈጢሩ ዝኩሉ ኩነታት ጌታቸው ረዳ ነይሩ ዓቕሙ ገይሩ ኩሉ ሰብ ዓቕሙ ገይሩ ናብ ውዕል ፕሪቶሪያ መፂና ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ግን እንታይ ተሰሪሑ ተልካ ምንም ነገር የለን ናፍቲ ውዕል ፕሪቶሪያ ንኽመፅእ ዝገብርዎ ከዓ ትድየፍ እዮም ትድየፍ እምበር ጌታቸው ኣይኮነ ንበይኑ ደብረፅዮን ኣይኮነ ዋላ ካሊእ ትድየፍ እዮም ኣምፅሞ በቃ ህዝብን ትድየፍን እዮም ምፅዎ ማንም ዝድነቐሉ ማንም ዝርገፀሉ ይኮነን እዚ ሓይሊ ናይቲ ትድየፍ ናይቲ ሰራዊት ፓወር እዮም ምፅዎ ናብዚ ስለዚ እዚ ኸውን ከሎ ግን ኣስፈፃሚ ግን የድሊ ነይሩ ዓንቶ መለስ ይልዓል ነይሩ ከም ኤግዛምፕል መለስ እኮ ሰራዊት ሒዙ እዩዋ እወ ሰራዊት ይሓዘ ይሓዝ ርእሲ ተሊኪ ተዛሪብክ ተስምዕ ተኮንኪ ኢኻ ዓለም ትሰምዐኪ እምበር 4 ኪሎ ከፊልካ ጥብስኻ በሊዕኻ ተጃናጅንካ መቐለ ምምፃእ ዘይኮነ ዓለምስ ተስምዕያ ዶ ትሰምዐኪ ዶ እዩ በቃ ከምዚ ዝገብር ዝሰርሕ የለን ሕዚ ከምኡ ይጠፊእና ዘሎ እምበር ትድየፍማ ሰነፍ ኣይኮነን ናይ ትግራይ ህዝቢ ናይ ትግራይ ሰራዊትን ጅግና እዩ ግን እንታይ እዩ ዝሰርሖ ጅግንነት እሲ ዘፍፅም ምስ ዓለም ተዘራሪው ዘፍፅም የለን ኣይራናን ኮሊልካ ናብ ትግራይ ምምፃእ እዩ በቃ ፖለቲካ ካፍታ ትግራይ ፊሒት ክትብል ኣይከኣለትን ሕጂ ኸማንስ በባዓልና ክነማን ክንባልዕ ጀሚርና በባዓልና ሓራ መሬት ዶ ሓራ ገሌልካ ወፂኻ እንዳኹስቶ ክነጥፍኦም ኢና ኢልካ ምቅላስ ተጀሚሩ ከ4 ኪሎ ዝወፅእ ፖለቲካ ኢና ይረኣኹን 4 ኪሎ ንኽበፅሕ እውን እቲ ፖለቲካ ዝኸብድ ዘሎ ኩነታት እዩ ዝፍጠረሉ ዘሎ እዚ ፍትሒ ክመፅእ ኣለዎ መጀመርያ እዚ ዘፍፅም በዓል ስልጣና ነይረኹን ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ሓደ መፀ ያው እዩ ወጭ ተገልበጥካዮ ወጭ እዩ ስለዚ እዚ ነዘፍፅም መራሒ መጀመርያ ጠንካራ መራሒ ክመፅእ ኣለዎ 4 ኪሎ ንኸይድካ ንኽትሕባእ እንታይ ትገብር መፂኻ ምርጫ ትገብር ኣብ ትግራይ ኣብኡ ከፍቲ ብል ከምቲ በዓል ጠሊሞም ኣብኡ ከፍ ኢሎም ዘለው ተጋሩ ናይ ቅድሚ ናፍቲ ውግእ ዘይተሳተፉ ኣብኡ ዝተርፉ ከለዉ ኣዛን ሰብኣይ መን እዩ ዝበሃል ኣረጋውዲ ዝበሃል መን እዩ ዝበሃል ብዙሓት ኣለዉ ካብኡ ሓሊፉ እንታይ ይበሃል ነይሩ ኤርትራ መን ድዮም ፅዋ ኣብይ እንድዮም ፅዋ ኤርትራ ንምንታይ ኣብይ ተሓታትነት ዘይብሉ ኣብ ኢትዮጵያ መጀመርያ ንምንታይ ዝተፈፀመ ጆኖሳይድ ሲ ዘይተሓትዎ ከም ተጋሩ ሓንቲ መዓልቲ ልዒልኩሞ ዘይትፈልጡ ከም ኣጀንዳ ጌርኩም ንምንታይ ናብ ተጥያቕ ኣልዕሎሞ ዶ ኣታነ መራሒ የብዝለኒ ዋይ ክዛረብ
ويلعلو نيرم حتى النت قرب له ونسمع له أنا فتي 10 3 زوج أنا عفتي أدرش سمع هو مالتي anyways حج انتي دي زقبر زل مسيل كاسيمبا انكو انت حتى النت نقصسي ندخل كم دمار يا 4 كيلو تم سبت كومينا نري زلنا 4 كيلو ندخل بعلى خايد كما هاب طيب بهل زي حز لوط إخم تلون سخاتكم نعيق اللوط زي كونس نوط يزولا زي نعي لوطي كاو الشعبية يعرق اللو مش شعبية والشعبية دامو الشعبية يو ترديكم ناي وعلى باور اللو وناي على هاجر اللو وأنا بزعبة هاجر يكون زت حساس مني بزعبة خلي زت حساس مني سلازي نسخانة جونا سايدام تيو ناب هاجر كذا شفت منجستي إتبي خير كان دحرق على سئيل كاتدوم مرة خوينك وأمه هو حتى رامس بس ولا بايدوي علم تبليد الله خجيجاي دحن نعخا جيجاي نعكات خكلي ليش حس وناتا خطوط الله خاب جنسايدر ني إساياس نيرفع وبعدين تقبلوا أنا دامني علم من بايدوي بتعمي ما يتيو بتعمي حدث سايد نيرفع سايد حس كم ذا الله كويس نقدر نظر له حجي بايدوي دس بلنك حز مسألة لنا خمت نسخة مسألة لنا يا قلنا واعي تفضل زلك أنا قرقن كنا قرقا دس بلك سايد حيز كاتك على سلقة دس بلنا سايد حيزة نعيتك أم يزبالكو ويربحني يزبالكو وخك على سيخلي باور مسلو ومش تتخيص زدك سقيلو فسوز حدر أنا فسوز حدر يدلني أوكي لكناش جونوسايد ሁለቱም ፈጽመውብናል ሻቢያም ብልጽግና ስለ ጀስቲስ ሰርቭ በሚደረግ አቅም በኖረን ሰዓት እንጠይቃለን ስለ ኢንተረስት ግን ትግራይ ከማን ጋር ነው ኢንተረስት ያላት እና ቆይ ልንገርሽ እና እኛን ዘለን ኢሳያስ መጠየቅ ያለብን ወይ አብይ ስላመጣው ነው መጠየቅ ያለበት ማንንም ያምጣው ይልሽ ኢሳያስ የመጣው አንደኛ ምን አልሽ ጨርሽና የሆነ ሁለት ነገር አዎ ኢሳያስ የመጣ የድሮ ጥላቻ ነበረው ልትልኝ ፈልገሽ ይመስለኛል ያመጣው ግን በአብይ ጊዜ ነው ተደምረናል ብሎ ጌም ኦቨር ብሎ የገባ ኢትዮጵያን ስላነሳን ኢትዮጵያ የኢትዮጵያን ኃይል ይዘን ይያለ አይችለንም ኢትዮጵያን አይችላትም መቀነስ ትግራይ ስንመጣ ግን ያስገባው ነገርኝ ማን ነው 20 ዓመት አይጠብቅም ነበር ኢሳያስ 20 ዓመት አይጠብቅም ነበር የትግራይን ኃይል ብቻችንን ስንሆን ከኢትዮጵያ ጋር ሆኖ ነው የመጣው ኢትስ አባውት ካልኩሌሽን ዝም ብሎ አልመጣም ያ ኦፍ ኮርስ ጠብቆ እንትን ጠብቆ ነው ጋፕ ጠብቆ ነው የመጣው ያስመጣው ማለት ነው ሊጨርስና በየተራ አውሩ እንጂ አንድ ነገር መያዝ ስላለበት ነው ሲምባ አንድ ነገር መያዝ ኖ ሓደ ነገር ካህታ ስለዝድለኹ ይፍሬም ስለዝለለታ ዓለም ሰነ ኢስራ ክልተሽን 11 በዓና 2011 በእኛ ህወሓትና ብልጽግና እየተደራደሩ ነው የነበሩት ድርድር ላይ ነበሩ በምን መልኩ መቀጠል እንዳለባቸው ሰኔ 20 2011 አደባባይ ወጥቶ ጌም ኦቨር ወያኔ ያለው አብይ አህመድ ወይም ብልጽግና አይደለም ሻዕቢያ ነው ስለዚህ ሻዕቢያ ተጋብዞን የመጣው ነው የምንለው አሁን ስናወራ ከአብይ ጋር እየተደራደርን ገና 2011 ህወሓትና አብይ እየተደራደሩ ሻዕቢያ ኦሬዲ ጌም ኦቨር ወያኔ ብሎ ትግራይ ላይ ጦርነት አውጇል አሁን ገና ከሻዕቢያ ጋር ነው ወዳይ ተብሎ ጌጋ አንሰባንና ካልኩሌት አድርጎ ጦርነት ተጀመረው አንሰባንኩ ዋ ሁለኻ ሚጥተው ዓለም ተዛረበ አነ ተገይጎም እኮ መጀመሪያ እኮ ተዛሪበ እንደ حوحት ገይጎም ሲ ሽማግለሎ በኤርትራ ዶ ቆልዕሎ ዶ በኤርትራ ዝብሉ ዝነበሩ ገይጋ እዩ ይለየ ድሕሪት አይተምለሱኒ ሕጂ ዝብል ዘለኹ ግን አብይ ቀዳዳ ናይ ኢትዮጵያ ሪኡ አብይ እዮም ጽይዎ 27 ዓመት ሓልዩ ፖለቲካ ምስ አብይ ውሽጥ ሰሪሕ ምስ ኦሮሞ ትወድ በሻሻ ዝብሎ እዮም ጽይዎ አብይ ኸም ኢትዮጵያዊ ሃገሩ ክከላኸል ነይሩ በቃ ولا وجه خجبر تخيلون مستقرأي ترح خجبر نيرو خم إثيوبيا وخلي نير تمسوزنا برح حيلن باورن مالتي إسايا سمتي إذا جابزو نقينا تاينا بران سلازي حتى تتنقند نعي أبيو إني إسايا سون كم تازم صو حساب كورار زجوب خاو حليف انتايو توعل بريتريا جزء تجرين خمل لسي مش نيرو جزء تجرين خمل لس نحر كوينو أبي خام بزعبة جزء تجري زي كون زت حساس ونيرو عسب كمل لسيه ناي إثيوبيا يعني يملس نعيا يملكتن خمدس ولا يكبر جن أنا جن بزعبة مريت إذا قد سن من تاي مريت تجري متجمرة زي يملس
بزعبة حزب تجري أيت حساسون مالتيو بزعبة مريت تجري أيت حساسون مالتيو نسوزت حساسوه ني إرترامسي حزب تجري تشفشفو كأوخ أن تجري حس كان إرترع عسم مملاسيو عسم مملاسن زي مملاسك أنا عينوتو إمبورتانت حزن عي إمبورتانت هيكون إمبورتانت تعمورة تخلقت بوتاتا تعديتات سلوا بسودان حارة تجري زخونة مريت كتلوني إزدلي عسب يمت زيني إثيوبيا وهني زملكت نعبي زملكت إثيوبيا كمان كم إثيوبيا تطوز بلت إثيوبيا أي تراين زل حزمني إثيوبيا يزملكت أوات الأخت وصديا صنعي أوات الأخت وصديا توصل يا أخي على محبتي تايني يوم سلكي حزي أبي أحمد يو جاوزو أبي لشعبية من يبهل ورا no شعبية he was the designer أبي أحمد لممسع أبو علو نامبسادر شالو شعبياي that's why أبي أحمد مسمته calculation دراما يوم نيرم كلت يوم game over تقول له شعبية ناو على منقص يقوميتو مجمرة أبي أحمد لما تكون لحتى ساوس خونكم أبي أحمد تايلو بالندرجة شو تجي عفتو إيرترا لسلط النورو معات نا إثيوبيا طلعتي شعبية لسلط نميرو بعتهم قفيت including إسات نا ميديا نا منام كنترول جورا شعبية نيرو أنا حارس عمك أو تغطي يا أخي شعبية بعلي يمص إلى تجراي لمدفع because بروجكتو تجراي مدفع النورة اللي أبي أحمد حويسو مجمري أبي أحمد قدم مسيسايات مباسو لهم صوم أبي أحمديو لا إثيوبيا ممسؤولة بعلي يمصيو ثلاثي تجاوزو منامن اللي بهالنجر يلي بعلي يمصي إساياس أبي أحمد كحدوه يس كحدوه أو لخونه ساعات كحدوه حسب زي دولفين حول أنا حياة نقرأسي أنا كو أنا حزنا لكو أنا ودي من كويس أنا حافظ بايزوي استعمل زبرني تدسكس أنا شخص لخونه نقرأ سوال حياة لخونه أنا بقطع بسرعة نفسه مكودقافي على فريه يسوي on me አሁን ሚታረኩስ በኔ ነው ይስኦኬ ፍሪዬ ችግር የለም ስለ ደጋፍ ስለ ተቃዋሚ ምናምን አይደለም አንደኛ ነገር ሲቀጥል ማን ነው ፒሴታችን ብዙ ጊዜ አያታለውና ምንም አይት አላማ የላትም አምሹ ግልጽ ገረክ ዘረበኪ ይስሐፍት ምንም አይት ፕላን ይልክን ምንም አይት አላማ ይልክን አፖለቲካው ምንም እዝቶ ዝበሐር ሊት ይልክን ግን كل شيء عم تصير تارجت جيرك تحزيو انت تدراوي خلوا لحد نجر يبل سريس نمنتاي مخانا يفلطني حزات يختو لنا وركس ابزي اتو ختبالت ازي بوليتيكال ديسكس غورتا لكم خاط صحنا بوتا تعسوكم يجيزوم تاقاتلو كتعسوكم ورك زخونه غزي تكفلهم مفلاين شفات مع اوروبا غنا زلهم شفاتي بقى بيوتكم صوت لهم فار ازي بوليتيكا يو لكم ديسكس نحت غورو حلكم ازي حدا لوط مدرك تحزيو نا حدا خمسنا لكم ديسكس غورو حلكم صباح نقوه بزي منم تردر فاتعسوكم بزي منم تردر تتزل على ربوين حدا ولا انت تقال سايزل من اسي تعيت اشماتي وهابو نيرو بايزويتي اب حرام ريزل من اسي تمال تغري حرا زوص مريت من اسي ناوم بروم زملسو من اسي نزي اندالنا شيسي حدا سب او كام ديسكس تقبر ايردنن خلي تي في يكون انت وزله تي في نص بعض تي نوت انا ذا خلي هون حيد يكون حدش حيد يكون كيدو اب حرام ملكو في الجل حج تمال تግራይ ነፃ ዘውፀይ ንዞም ቆማላት እዮም ወንበር ኮፍ ዘበለ ከላይ ሆነን ክቅፅል ብዛዕባ ጉዳይን ኤርትራን ናይ ኢትዮጵያ ፖለቲካ ከም ሃገራዊ አካል ጌርካ ክትሕዞ ንስኻ ናይ ሃገር አካል ስለዝኮንካ ከም ናይ ሃገርካ ፖለቲካ ምስ ናይ ሻዕብያ ኮ ናግል ሓይል ኮ እዚ ተዓዲሙ ይመጽ ዝብል ብስነ ስርዓት ሓደስ ዝመርዓ ይኮነን ደቂ ዓበይቲ ህዝቢ እዮም ወዲዮ ግን لهذا تقرأي تحرخ كاديخا شعبيات عندي مسؤول الكاسي نا أبي خص استراحة صنح محنزاب فهم دو صنح محنزاب بجرو أنا قرمني وكان معملهم صوري أم كاميرا تلفوني وسقور سمعكم نيرة شقيلة بالتعم ده سلتين سمعكم نيرة كابز جزا خود سعيد اللي نزام تفولتوا كلهم جايز لهم سخواتنا كلنا أنا نا إثيوبيا بوليتيكا أكل كأيو وريد كديبكا
اندحر حاف كوف اندحر تهليخا مش معراب تقراي بلك تتقراي خصنا خايبك انا ابي احمد تاخ تمص تامر يبلكن كو مفتي لك تامط قداماي حاد لك سقوم توصلوا النجر كله خلالو تسامعوا لتقولوا نعم ابي احمد معراب تقراي بحيلكم سودوي ابي امني يكون تازلو حيلاتي انا مسكم الله يو علم لخو زت نغبر بزي مسر زيو سودوات لكم يلو نعم عرفت ساعات نص اوريدنا وكنا زيتو زت غداي مخانو كلنا زارنا لينا እዚ ነገራት እዚ بجيزه ሂደት ናብ ፀገም ሒዝና ክኸይድ ኮይኑ ናብዚ ሁሉ ምስ ሃገርን ምስ ገለን ካሊ ፀላእ ኸ ባዛኻ ትናይ ወልቃይት ዘሎ ሓይሊ ንሳቶም ባይዘወይ ሕጂ ሪኻዮም ካ ትበዓል መን ይዝበሃል ዶክተር መምህር ናይ ታይባል ነበረ እዚ ቆማል ኤርትራ ከም ዝውዕል ሰብኣይ ሰምዑ ለካ ሕጂ ብኣፋቶም ትንሕና ንብሉ ቃላት ከም ፅዎ ጀሚሮም ኣምሓራይ ዝበሃል ናይ ፋኖ ዝበሃል ነፃ ውጭ ናይ ኣምሓራ ክልል ኣብ ምዕራብ ትግራይ ኮፍ ኢሉ የለን ኣብዚ እዋን ዝንብል ነርና ቀጥረኛ ናይ ኣብይ ኣሕመድ ምልሻ እዩ ዘሎ ናይ ደመቀ ዘውዱ ምልሻ እዩ ዘሎ ካሊእ ምልሻ ካሊእ ሓይሊ የለን ኣብቲ ከባቢ ስቲል የለን ካሊእ ሓይሊ ንሳቶም ግን ኮን ኢሎም ነቲ ፀገም ካጋፍዕዎ ህዝቢ ትግራይ በቃ ንስኻ ኣይኻ ኢየሱስ ክርስቶስ ናትና ክብልዎ ንዝውድብ እዚ በቃ ብስነ ስርዓት ፀላኢ ክኮን እዩ እቶም ውሰዱ ክባሃል ከሎ ኣቶም ዚወስ ኖርት ማለት ጠጠው ዘበሎም ሓይሊ ነበረን መቸም ሰሚዕኻ ኢኻ ወዲያው እንዲያም ኮሚታት ምስ ተባሃለኹም ዓይድ ምንቅስቃስ ዝጀመረስ ገሊኦም ቦታ ምትዕራይ ይገብሩሉ ገሊኦም ይሃድሙለው ተባሂሉ በቃ ብዙሕ ኢንፎርሜሽናት ወፂአት እዋንስ ሶ በበይናይ ኮልኩሌትኩም ትዛረቡ ዘለኹም ነዚ ፖለቲካ እዚ ኣይርድእን ሻዕብያ ምስ ናይ ኣብይ ኣሕመድ ስርዓት ኣነ ከወዳድረልኩም ፀላኢ ወዳድረልኩም ትብሉ ከወዳድረልኩም ኣነ ፀላኢ ከመይ ከም ዝወዳድር ኦኬ ኤርትራውን ኢትዮጵያ ፀላኢተይ ኣይላ ትሰብክ ነበረት ሃገር እያ ግን ፀላኢ ንፀላኢ ኣወዳድረ ኣትያ ተጠቂማትሉ ትዕድል ንሱ ኦኬ ፀላኢ ከመይ ኢልካ ተወዳድሮ ንኣብነት ኢቭን 27 ዓመት ደቂኻ እንዳሕደገ ኣብ መሬትካ እንዳኣተወ 3-4 ግዜ ኩናት ከፍቱ ካልእ መከራታት ፀገማት እንዳፈጠረልካ ዝነበረ ሓይሊ እንስሳትካ ደቂኻ እንዳሕደገ ዝወስድ ነበረ ሓይሊ ኣብ 6 ዓመት መፅኡ ብናይ ባዕልኻ ናይ ፖለቲካ ርኢቶ ዓለም ህዝቢ ዓዘቕቲ ሒዝካ ጠጢቕካ ኣቲኻ ነዚ መፍትሒ ከያዳልኻ ጭራሽ ንሻዕብያ ትከራኸር ከለኻስ ዓይናይ ዓለም ያሰምዑኩም ኣቶም ህዝቢ ስኹ እንታይ ፖለቲካ ከም ትቆም ጠቕላላ እንታይ እዩ ዝርድአኩም ግልፂ እኮ እዩ ኣነ ንኣብነት ቲፒኤልኤፍ ዝባል ክጠፍአሉ የብሉ ኣለኹ ኖ ለቲፒኤልኤፍ ኢና ነምውት ትግራይ ናይ ቲፒኤልኤፍ እያ እምበር ትግራይ ትበሃል ዝኾነት ወይ ናይ ሕብረት ባሲምባብ ተራይ መፂ እኮ እያ ኦኬ ተቀላ ሞት ሞት ሓደ ነገር የለን ስለዚ መፂ ሓደ ትጨርስ እንትና ሆ ሶሪ ያ ስለዚ ኮሚልኩም ብግልጽ ምምጻእ ጽቡቕ ፀገም ይውልን እኮ በቃ ተታሓስካ ትኸይድ ታዚ ኾነ ግን እንዳተመሳሰልካ ሲካራ ከም ገበልና ተሰሓብካ ትወልዑ ኣካል የለን ኢሎም ብደፉ በይዛኻትኩም ብደፉ ሙሉ معلتي لعل تجراي انا قلت يا رنا كيف صحفتي لعل تجراي ني ارترا كتحلقي ارتران اكيد تجارختنا شو يختول زله بفلا بزقرا اوان زمالو شوف بليز كم زعينه تجراوينت قدل يتخن نقدر لنا بقى كنفلفنا تغورنا لكم بقى ناتناسب زي نبرنا طبعي زي نبرنا بحالي زي نبرنا تحسسوا ابرسنا تسول لهم قالهم جواب لكن خمزي عينه تجراوي حيات خمزي عينه تجراوي تكون خمزي عينه تجارو قدل يتولم يا وشو كيف لك لو نرجع فيلم كنا نقدر لنا بحسب الصحافه زي النجار حيرنا خلينا نخلو النجار سي خالد صقم اذا نفاتي يقبر له ስለዚህ ፕሊዝ ትዛረቡ ትግርኛ ፍለጡ ፈታሪ ዶ ጋይስ አጥሉ ያፋ ኦኬ አዛረቡ ግደፉ ትዛረቡ ሞሳ ታጣቃለ ተዛረቢ አለሙሙ ተራሊ تغسل سي اندحر حاليكي انا وصايا كان شوعينت كو وصايا الله ግደፉ ትዛረብ ዳህ ተዛረቢ አለ خسري አለ ፊልም ትግበረለይ ሞዴል ፊልም ትግበረለይ እሺ እሺ أنا حدا دسكولنا تي زربا وين خالي أيكون زرعهون زسمعهون بيتبات وزيم زربا وزنور سبسلت أن إثيوبيا إيرترا نايتجرا يزرب زلوا يسود دعفهم باينر مني وتعينا برد زبلكو أبي أحمد يبال كم تاريخ مزجب هوليتها نمتشمان نرساو زبلكو إثيوبيا وينيو أنت يقدشنا أنا دعمو مس إيرترا زباس إثيوبيا متين دا دبدبني أنا سلام جيري ولا بحارة وزيت قاليسة خطفنا أبي يزدل بالك تفلطوا زلك تمالي بإساءة سمس إذا شفني أبي أحمد يبهلوه أما إتبع خبر ديهم دليهمني والبرتريت أخواني زي فتسمو نحنا أنا ما إيرترا تسأليتي مخانا يفلطاني رعسران شوعة عامت إتبع ونيا تسأليتي نعيكونا تسأني حتني نابيكم تشوفنوه قنيت فت يعني بيتقبر مسألة يتزاربن لا يسوكي نو تناقر من قالواي إسران شو عتعمل إرتراسي تسألات مخانا يتفت يعني رخي
ይፈልጣን ፈረቃን ኦኬ ያ ፖይንት የሆነ ነገር እንትን እንበላ እንዴ አንዳንዴ እኮ ይገርመኛል በግድ ኢትዮጵያ ልንሆን ኢትዮጵያ መንግስት እኮ ሲጨፈጭፋችሁና ቤት ክራይ ሲመንጥቃችሁ እኮ ነበረ ምንድነው እንደዚህ የምትናገሩት እናንተ ዛሬ ጳጳስ የምትጫወቱ እኔ ነኝ እንዴ በየቤቱ ሲታሰር የነበርኩ በትግራውነቴ እኔ ነኝ እንዴ ሲጨፈጨፍ የነበርኩ አዲስ አበባ የተወለደ ትግራዋይ ለምንድነው የምጨፈጨፍ የነበረ ኤርትራዊ ስለሆነ ስለዚህ አብይ ከድሕነኒ ኢቴልኪ የድሕንኪ ማንሽም ማለት እዩ አነ ዝቃለፍ ሰግን ንዓይ ዝመስለኒ ዘርብሕኒ ዝወልክዎ ሙሽ ደምስ ኤርትራ ምስ ቻይና ምተለኒ ከዋፀኒ ተይለካ ሓብሪ ከምቲ ትሓብሮ ዘለካ ምስ ኣብይማ መንግስቲ ኢትዮጵያ ተባሂሉ ህዝቢ ትግራይ ኣብ ክክንዲ ዝከላኸለሉ ጨፍጭፍዎ ይመፅኡ ብድሮንን ብኻሊእ ዓለማት ሓዊሱ ማለት እዩ ስለዚ ኤርትራ ካሊእ ጎረቤት ሃገር እያ ፅልኢ ነይርዋ ምክንያት ነይርዋ ክትኣቱ ትሕሉ ነይራ ፖይንት ትሕሉ ነይራ ሰበይቶ ደቆኖም ጽይ ዘድፈረግን አብይ አሕመድ ይባሃል አነ መንግስት ኤርትራ አናግሩ ዶልፊን ሓንቲ ግዜ በጃኹም ፕሊስ ግዜ ተንዋሓላ ሕጂ ከመይና ክንሕዛ ምስ ኤርትራና ጎን ኤርትራ ዘሎት ጉዳይ እኔ ልናገር አንደኛ ፖለቲካ ላይ ማለት ነው ሲምባ ፖለቲካ ላይ ቂም ካልኩሌት አይደረግም ፖለቲካ ኢንተረስት ነው ኢንተረስት ምን አለን ነው ኢንተረስት هذه عالم تعاتولا إرترا أتسمم تعافين كلها دولفين يسمالون دولفين تعافين كلها عون يسمال عون تسمال يا هذه عالم تعاتولا إرترا طلعت مونا أتاقاتم أبي أحمد يارجو أهون بلا هتزبارك أنت دموف إيش بتقرني عايزه خايزه هلا دولفينية خلاص لما دسنا للصواب تشاسي هون every تقراوي أوكي every تقراوي ناس عالم تشاسي يسوكي كعادتك فريم السلات أوكي every تقراوي ما هو كألبت إنترستو من دنانو إنيا هوحات سيادنا الززن سيفلق بزايل نبر بوليتيكا إنترستنو من عينة إنترست الله شابيا هنا درجان هنا أدرجونال بلتقنا درجان أدرجونال ساندوش أدرجو كتفو هزباتنا نجرسوال هولاتهم አሁን ግን ፊውቸር እንዴት አድርገን ነው ህዝባችንን ሴቭ ምናደርገው ከሻቢያ ጋር ሆነ ሬጂም ቼንጅ ይያሉ ምዕራባውያን ከሻቢያ ጋር ተገኝተን እንመቀጥቀጥ ነው ያለብን ወይስ አርፈን ፕሪቶሪያ ስምምነት ምዕራባውያኖች ያስማሙናል እሱን ይዘን አፍርሰውታል ኤኒዌይ ግን ገብተውበታል ምዕራባውያኖች ያስማሙን ነገር ነው እሱን ይዘን ህዝባችንን ሴቭ ማድረግ ነው ያለብን ምን አልሽ ኢትዮጵያ ኃይል አላት ይያላችሁ ትናገራላችሁ አልሽ እንዴ ፒስ አሁን እኔ የምናገረው እኔ ነኝ ከኔን ነው ብዙ ጊዜ የምሰሚው ኃይል አላት ኢትዮጵያና ኤርትራ አይወዳደሩም በኤኒ ሚንስ አይወዳደሩ ታያመጣችሁ እሱ ወደ አፎን ባይነር ምን አንዴ ለጨርስና እኔ አልገባውሽ ምን ወመልስልኛ ይሄም እየመለስልኝ መሄድ እመልስልሻለሁ ቲፒኤልኤፍ ያላቅሙ ኒኩለር እንደያዘ እንቡር ሲል ብልጽግና ብልጥ ነው ሃይ ሰቀለው የቲፒኤልኤፍን አቅም ግድ ምንድነው ያዙት ነው ያስባሉት ኒኩለር ይዞ አካባቢውን የሚያምስ ነው መሰለው በተለይ አቶ ደብረጽዮን ሶ ብልጽግና ደግሞ is not stupid like any ጠላትሽን ሃይ አድርገሽ ከዛ የኤርትራ ደግሞ ይፈልጋል ገባ ኤርትራ የገባው ማለት ነው እየጠበቀ ነበር ቲፒኤልኤፍ 4 ኪሎ ሆኖ መምታት ስለማይችል ቲፒኤልኤፍን 4 ኪሎ ሆኖ መንካት አይችልም ኢትዮጵያ መንካት ስለማይችል 20 አመት ጠበቀው መቀሌ ሲመጣ ቲፒኤልኤፍ ካልኩሌት አድርጎ ነው ኢሳያስም ብልጽግናም ሁለቱም የራሳቸው ኢንተረስት አላቸው አሁን ግንኛ እንደ ህዝብ ማለት ነው አንደኛ አሰብ ትላላችሁ ስለ አሰብ አይመለከታችሁ ኢትዮጵያ ኢንተረስቴ ነው ካለች መንጆሪኖ ያገባት ደብረጽዮን ያገባው ከፈለገ ችግር ካለበት ሳሌ ሄድና እዛ ከነሱ ጋር ይሰለፋል ኢትዮጵያ ላይ ተቀምጠሽ ግን አሰብ አሉያሽ አታገርግሪም ሰው ላይ እኛ ዊ ፔይ ፕራይስ በኤርትራ ፖለቲካ ባይዘው ፒስ እኔ ኢንክሉድ ሚ ልጅነቴን ዊ ፔይ ፕራይስ ተገንጣይ እየተባለ በቲፒኤልኤፍ ማለት ነው ኢትዮጵያ ፖለቲካ ላይ ተቀባይነት እንዳያገኝ የኤርትራ ጉዳይ በጣም ዘሃይስት ነው ማለት ፖለቲካ ኢንክሉ ካላችሁ የኢትዮጵያ ፖለቲካ ላይ አሁን የመጣችሁ ካልሆነ ዘሃይስት አሰብን ያለ አሰብ አስቀረህን አገራቸው አይደለም አሰብን ያስገነጠሉት ከነሱ ጋር ትግራይ መገንጠል ስለምትፈልግ ነው ብዙ ፖለቲካ ተሰርቷል ብዙ ህወሓት ኢትዮጵያን ይዞ ኢትዮጵያ ተቀምጦ ለኤርትራ ጠበቃ ሆኖ ስለ አሰብ እንትን እንዲነገር አይፈልግም ነበር ፕሮፓጋንዳ እንዲነገር አይፈልግም ነበር በቴሌቪዥን ስለ አሰብ ካነሳሽ እንትን ትባያለሽ አይቻልም እኔ ውሸቴ ምናምን አይደለም ፒስ ምልሽ
መጠየቅ ትችላለሽ ራሳቸው ህወሓቶች ማለት ነው ይሄ መጥዋትም ራሳቸው ኢትዮጵያኖች አሁን አሰብ እኔ እናምጣ እኮ አላልኩም እኔ ምን አቅም አለኝ እንኳን እነሱ አሰብ ማምጣ እንትን ማምጣ እናንተ ያገባችሁ ምን ያልኩት አያገባችሁ አንዴ ልንገርሽ ማለት ነው አሁን ትግራይ ነው የገነጠላት ኤርትራ ብሎ ነበር የሚናገሩ ኢትዮጵያውያን ብለሻል እንደዛ ካሉት ለምን ለኛ ደበደቡን ታዲያ ከኢትዮጵያ ተስማምተ ከኤርትራ አይኖርም አሁን ምን አጣላችሁ አሁን እኔ ደግሞ ምልሽ ያለሁት እኔ ከኤርትራ ካሁን በኋላ አልጣላም መለስ ከኤርትራ ስለተጣላ ቆይ ልንገርሽ መለስ ከኤርትራ ስለተጣላ ትግራዋይ ነው የነበረ መለስ እንደዚህ ያደረገን ብሎ ለኛ ነው ያጠፉን ኤርትራኖች ገብተሻል እኔ ነው ታጣሉ አንዴ ልጨርስ ካሁን በኋላ ግን እንደ አንድ ትግራዋይ ከኤርትራ ጋር አልጣላም ጥቅሜ ብቻ ነው የሚያየው ጥቅሜ ብቻ ይሄን ማወቅ አለብሽ ኖ ፒስ እኔ ታጣሉ ምን ልጅ አይደለም ኤርትራ ፒስ ያስፈልጋታል ከትግራይ ከሚሉ ሰው ነኝ ፒስ ይፈልጋል ግን ስለ ፖለቲካው ግን ተሰልፈን ከሻቢያ ጋር ኢትዮጵያ መንግስት እንነካለን ማለት አሜሪካን መግለጫ አውጥታላችኋለች አርፋችሁ ትቀመጣላችሁ አይ አንቀመጥም ያለ ሰው የለም ለምን ተናገራችሁ ለምን ተንፈሳችሁ እንደዚህ ኤርትራኖች ቆይ ልንገርሽ እኔ የሚያወራ እኮ ድሮን ይጀኩ አይደለም እዚህ ቲክቶክ በቃ እንስማማ ካሁን በኋላ ለጥቅማችን እንስራ ለምንድን ነው ለጦርነት ሁሌ የምንሰራ ከዚህ በፊት ጦርነት የነበረ አልጠቀምንም አሁንም አንጠቀምንም አንድ ያሰውኝ ሽጋስ ቆይ ልንገርሽ ወደ ቆይ ይውልሽ ዓለም አንደኛ ነገር እኔ ስለ ህዝቤ ምንድነው መሰለሽ ጦርነት ሰው ሲገባ ፓወር ነው የሚታየው ማን ምን ይመታል ማን ምን ይዟል ነው የሚባለው እንጂ ህወሓት ውቃቢ እንዳለበት ወደዚህ ወደዛ አይደለም ማን ህዝቤን ያስመታኛል ማን አቅም አለው ነው የሚባለው እኛ አልኩሽኝ ከእስራኤል ጋር ኢትዮጵያ አክሰስ ዘሲ በሚባልበት አጀንዳ አሁን ራይት ነው አክሰስ ዘሲ ገባታል በሚሉበት ሰዓት ገብቼ ህዝቤን አላስጨርስም አይመለከታችሁም እናንተ አይመለከተንም እኛ የኢትዮጵያ መንግስት አሰብን አይደለም የመንን ይጠይቅ አይመለከተንም እኛ አንደኛ እንደ ህዝብ ወድቀናል እኛ እንዴት አድርገን ነው ህዝባችንን ነገር ሴኩሪቲ እንዴት ነው የምናደርገው ስለ መህሞራ ተናግሮሻል የህሞራ ጉዳይ አንደኛ ወልቀቶት ይም ሂዘሞ በደንብ ይሄ መታወቅ አለበት እንዴት አድርገን ነው ከወልቀቶት ጋር ሰርተን መሬታችንን የምናስመልሰው ወይ ከነሱ ጋር እንዴት ነው የምንስማማው ለምን አንልም ለምንድን ነው ማንስማማው እነሱ አንፈልግም ካሉኮ አብይ አስገድዳቸው እኛ እናስገድዳቸው እንዲኮ ብሎ ፖለቲካ የለም እኮ ተንቤል ላይ ህወሓትን አንፈልግም ካለው ስሚ አንድ ያራኔ ልጨርስበት ኢትዮጵያ መንግስት ወይ ወልቃይት ናቸው ልጨርስበት ያ ታሽሙ ቤስ ግደፊያ ተወደው ማጎደው ዛሬ ልጨርስበት ይኸውልሽ ህገ መንግስቱ ላይ ራስ በራስ ማስተዳደር የሚላለ አውዱ ወንድ ሐሳብ አልፍራ እንደ አላስጨረሰችኝ ሓደ ነገር ምስ ገበርኩም ነገር አለ ገና ወኸለኹ ምስ ሓይሎም ታይልኩም ሰሚዕኩም አንተ ወይ አብይ አህመድ ተሞክሮ ዝወጣ አንበሳለኒ ይብል ይረል ሕጂ ዝክሩ ተኾንኩም ናይ ምዕራብ ምላስ ዝለኒ ይርድ ተኸውን ይርብ እንዳሕዋሓት ስዑም ተመለሰ ነይሩ ባይዘወይ ተሞክሮ አንበሳለኒ ክብል ከሎ እንታይ ማለት እዩ ንመን ይኹም ዝፈራራሕ ዝነበረ ንፋኖ ዘይኮነኒ እንተ መሬት ዝነበረ ናይ ምዕራብ ዘይኮነኒ ግን እኮ ሲምባዬ ፋኖ እኮ አይደለም የሚያስተዳድረው እኮ እነ ደመቀ ዘውዴ ናቸው ውዕል ቪክቶሪያ ሲፈጸም አብይ አህመድ ለሱ ይብሉዋል ነበር ተሳውስ ይኮንሽ ያ ብሏል መሰለን ማለት ባይዘወይል ትዴፊ እንትዴፊ ቆም ዝሉና ባለሽው አዎ እንደዛ ነው ግን ይውል ወደያ ኦኬ እሺ ለማንኛውም ግን ፒስ ምን አለ መሰለሽ እኛ የተጎዳን ህዝብ ነን ስንጎዳ ደግሞ አሁንም ካሁን ወዲያ ካልኩሌት አድርገን ነው ኤኒ ሙቭ ምናደርገው ህወሓት ወታደር በማስጨረስ ካልኩሌት እንደውም ኢሳያስ ብልጥ ነው በዚህ ህወሓት ግን ወጣቶቻችንን ከድሮ ጀምሮ ወልዶ ያስቀመጠ ይመስል ዝም ብሎ ነው የሚማግዳቸው ፈንጂ ረጋጭ አድርጓቸዋል የለም ካሁን ወዲያ እንደዛ አይነት ወጣት አሁን ነቅቷል ታንክስ ጋር አንረግጥም እኛ ምንረግጠው ለማመሰለሽ ለራሳችን መብት ወይ ለራሳችን እንትን ኦኬ ጥቅም አለበለዚያ ህወሓት 4 ኪሎ ሊገባ ህወሓት ከሻቢያ ጋር ሆኖ የሆነ ሊያምስ ሀገሩን አካባቢው አያገባንም እዚህ ውስጥ የለንም እኛ ህዝባችን እንዴት ነው ሴኩሪቲ ፌደራል ገቨርንመንት ሲስተም አለ መንግስት ነሽ ፍራ አውራለሽ ያ ለህዝብ መንግስት ነኝ ልጠይቃኝ አይደለ አንቺ ሰፍት የምታሪጉ ፓወር አለሽ ለህዝብ ትግራይ የምትወዳደሪው ከሻዕብያ ይሆን ወይ ከብልጽግና ተነጋግረሽ የምትፈቹ ፍቻለሽ እኛ ስትል እኮ ነው እኔ ብዬ ነው የሚያወራኔ ህወሓትና አሲያትላ ፍሬትውላ እኮ አሲያትያትላ ህዝቢ ከዛ ደግሞ ይውልሽ የመጣበት ታያት ኪስኺ የመጣንበት ህወሓት የመጣበት ያስጨረሰብኝ እንትን አለ
ኢኔ ብላችሁ አውሩ። ኦኬ እሺ ይኸውልሽ ፒስ እኔ ህወሓት ለገንዘብ ነው እኔ የሚለው እንጂ ለሞት እኛ ነው የሚለው ተጋሩ ኢና በሓደ ንሙት ነው የሚላል በሓደ አይንሞቲ በሓደ አይንመውቲ ንሙት ንስቃይ በሓደ ንኹን ትብሉ ቲፒኤልኤፍ አና አኺ ኾነ ባይዘው ፒስ ቲፒኤልኤፍ ንገንዘብ ንኢኮኖሚ ምናምን ሼሪንግ የለይ እዚህ ድማ ለስልጣን የለም ስልጣን የለይ ሼር አታደርጉም ለሞት ደግሞ እኛ አሁን ካልኩሌት እናደርጋለን አንሞትም ከማንም ጋር አንሞትም እንኖራለን ብልጽግና ይግዛን ጠንቋል ይግዛና ሰይጣን ይግዛን በሰላም ህወሓት ከሚያሰቃየን በላይ ማንም ሊያሰቃየን አይችልም ኢኮኖሚያችንን ይዞ አስተሳሰባችንን ይዞ አያስተነፍሰን ለአምስት አንድ እያለ ያሰቃየን የሚኖር መንግስት ስለሆነ ካሁን ወዲያ በሰላም እኛ ካልኩሌት አድርገን እንዴት ነው የምንኖረው ከአካባቢው ጋር ሰላም ፈጥረን እና ታዲያ ለምን ከኤርትራ ሰላም ሲባል እናንተ ሰላም እኔ ከኤርትራ ጦርነት አልኩ እንደ ቢዝ እኮ ለኔ እዚህ ስትናገሩ ነበር ለምንድን ነው እኔ ብዬሻለሁ የኔ ተራ ነው እሺ በቃ ጋህዶ ይናገር ኧረ ጉድ ይመቻችሁ እንግዲህ ነይ አዳምጪ አንድ 2 ደቂቃ አቅም ካለሽ መልስ ሰጥሻለሁ አይ ባወራሽው በግልጽ ማለት ነው ይቅርታ ጋለሜ አንደኛው መሰረታዊ ነገር የተሳሳችው ምን ማለት ነው ጋብዞታል አንቺ ብቻ አይደለም በነገራችን ላይ የተባልሽው አይደል ምትደግሚው ምን ማለት ነው ጋብዞታል ተጋብዞ ነው የገባው ለወንጀል ተጋቢስ ካእቱ ይባሃል ምን ይዝጋብዘካ ወንጀል ናይ ዓለም ለኸ ናይ ወዲሰብ መሰል እዩ በፍጹም ዝኾነ ይኹን ገበን ግብዣ ዝባል እዩ ሳሚ እንዲሽን ካሳሚ መልሰካ ቁጥቆጥ ስለዝኾንኩ ተዓዲሙ ማለተይ ብትናይ አብይ ገበን ይፈጽም ሐቀይ ጆኖሳይድ ተፈጽሙ ሐቀይ ጆኖሳይድ ግን ከነግረካ እንዶ ንምንታይ ዳ ቅድሚ 10 ዓመት ኢሳያስ ዘያተወና ብትግራ بزي قدس سين جونوسايد سي عدمي دي لك قدمي ابي ممتص زي عمل لسه قدم ابي ممتص انت خليك اقدر في يندون السو مجمري عنده نتي جون تحاجي لي عقم سجين تنحما بليز حيلو تنحما حساب بليز انت تنحب انا بك تملس لي تنح انا مع عقم سينا تنح حساب بس عندنا نزارب زلنا فايده له نهار كيفتك يا عالم 5 دقائق اصلا عدلها هنا ودي خلك حقي ودخي ويقالكي نعقات لني الكنسي انا شخص هذا حيس كلي انا خرج يرتنك عياس ኣብ ፍርድ ቤት ከድናስ ናይሚና ገበን እዩ ፈላለዲ ገበን ተጋቢ ይጓሉስ ልጓልክ ስለዝኾነትሲ ንዓኸስ ኣነስ ዓዲም ክንሞ ኣነ ሕተት ማለት ኣነ ከምለሰር ሕጂ በተና ኣብይ እንዲኻ ትርቢምካዮ በዓል ገዛ መን እዩ ሓላፍነት ዝወስድ ናይ ትሰር እኮ ጓልኪ እኮ ብለክልኸ ኢልክ ዝወለድክ ያ ጓልክ ሰንቅዕ እያ ክሳዳ ስሒዝ ክለይ ኣነ ካራ ገይር ሓሪደያ ቀረታ ነቲ ቃሉ ብጣዕሚ ቀረታ ወይም ድማ ካልእ ምሳሌ ሶሪ ነቲ እስኻ በይንካ ተመፂኻ ዳ ንዓኻ ይቃለሰካ ፅንሕማ ሓንሳብ ኣእምሮ ክሲ ንጓልክሲ በዓል ክሲ ብለክልኹ ሒዝክሲ ንዓ ትወቅዕያ ኣለኽ ምሽ ሓቀይ ናቐፃዕ ክያ ኣለኽ ጓልኪ ዝኾነ ገንገዲ ሓሪቅ ሒዝክያ ኣለኸ تناديد خلق أنا مسئ بلك الله خس خراجير أنك عيا قالك حج قلتين أنا فرد بيت نخيك من يجبني نعمل أنا حج سي نسخس لنا أنا قاتل الناس بالك إني حبير سلزق قاتل قوس نو سلزق عدمك أنا جبني خبل مردي هيتردن كابي خمسة خيو خمسة عيد لجك أنا يتردن جبن دوان اللوي نبي أخذ وصلت تدريني بل ميت حاز خردك أنا بلك الله أبي أحمد عندك حتى تبقى ميت حاز خردك من تحتات النت يقول تحتات النت بجانب قهدو إيه أجنداتنا أرلم from the beginning أجنداتنا أرلم قهدو they just so مالتهم أجندة إنه يستجلتشوا ورقدوا أجندة تملس قهدو I know ملس شعبي أجنداتنا أرلم زاريني thank you أستطرني ورزال فلو thank you كويس عندنا كم سوري يزلخ رونجيو خلنا نقرأ كبعالم እንኳን ኢሳያስ ኣብ ዓለም ለኸ ተወግዙ ዘሎ ንኤርትራውያን ዕቁባ ናይ መሰል ዕቁባት ዋሂብዎም ዘሎ ተረዲክዶ ተወሰነ መሰላት ገዲቡ ተባሂሉ እዩ ጉድድ ዕስክርና ተረዲክዶ ተፈላለየ ማእሰርቲ ኣሲሩ የሳቂል ዕለ 450 እስር ቤታት ከፊቱ ህዝቡን ዜጋታቱን ስለዘሳቂ ዘሎ ኣብ ማሕበረሰብ ዓለም ተወገዘ እዩ ኩልጫ ይኽሰስ ሓቂ انت زور نمنتاي دا بتناي رايز قبر الطفاءات زي تتحاز تخوينو زي تتحاز انت من مجمع صنح من حتى ومن حتى خمس خبق زي لسه عالم خيدنا تقوم بها عالم كون صنح بحنسا كم زغما كم حو حزب المنتاليتي سعر منتاليتي زي كاسس انا هنا وكيل ناي تግራይ ተባለ ሕወሓት ክንዲና هنا ناي ተጋሩ ጸገም ዘጋው حبز ዓለም حزي ክንዲ ناي ተጋሩ ጸገ ሒዙ ዝካራኸር ኣብቲ ጀስቲስ ክንዲ ዝካራኸር تردي كده ببريتانيا مسرت غير مسيو ابو حق اثيوبيا خدانه غيروا ما هو واحد فرا مش حقي تخور له واحد ابي يحوط فتح عم تسمتي
أبدأ خينا خينا درجة إحنا خمسة خزبلة أبدأ خينو فتخينا نقص كتايلكمنا مس أبو تقرأ بينكم ندي أسبرق توقعوا في الدرجة عقب خين فترة كليهمنا أبدأ خينا بزع جسس كينا حتت خين درجة هو حاتي قدام يتحتاتي شعبي يكون ما يكون أبزع حزني قال أنا أقول لك إذا لقب بمسرة تسيق بجان جبان بناس بارس مجمريح واحد أنت دامس عند بوليس كاف نلسل يا دام ده تمنى لسان عين حتى نزل لك انتي عبسوكينات نمرس مسرته بيس لنقارش باقي ما يمጣነው በፍርድ ቤት የተማረ ሎ የተማረ ሰው ካለ ቆይ ጋር ሄዶ ያንዴ ሎ የተማረ ሰው ካለ ባቂም ሰው ስትገይ ነው ፈርስት ዲግሪ የምትሆኙ ባቂም ለምደን ነው ኢሳያስ ቆይ ልንገርሽ ለምን ኢሳያስ መለስ ያለ ያልገባም ትግራይ فري عندي بناتك هذا قد قولوا طيب هذا بليز قولوا حسابك ولا عبيد بكرش لا لمن القبا ما وطعتش على شجر اللوش عقم كلش اقالو مسمعت ما تفلق اقالو تابسينين عقم دليلش እንደማ ተቋቋሚ ሚት አርግስ 5 ደቂቃ አዳምጪ እንዳዳመጥኩሽ انا ዝብለክ ዘለኹ አታግዶ ሓደ ንገሮ ለሰላም ከይኾነ አሚን ለዓለም ይኾነ አውዚለ ለህዝቢ ይስማዕ ንገሮም اي نو شيء ما يقارصنا ندير له حاجه كايف لهم مسلكه بمسرته تخكلها كسغرا نعا بمسرته نجبن عدامن يبرر غادافي يكون محبر سب العالم زخنه زي ماني هابن زي ناي زي عرب هاجرات ناي عراق مالتي يا صدام حسين ምናምን የተመቱት ለምንድን ነው ለራሳቸው አውሽጦም ዘሎ ዜጋታት ጭፍጨፋ ስለዝገበሩ ጋዳፊ ዝሆነ አካል ዝሆነ ብሔር ወጻ ስለዝገበረ مسألة يقولون عوشت حجر سلوزلو زيجاتاتو كفتسم ما إنه مسألة صدام حسين ده العراق دي العراق صدام حسين صدام حسين وانا بدي شو مخني كان يقدافي قدافي ليبيا زورو دلو هو قدافي زورو دلو مخنيات كابسلت أنا بلا كان ولا صدام حسين ون زيجاتاتهم سلتشقوني يتمخنيات حقي أجا أم حبر عرباوين تخكري سرحاني يكون كل ذكر له اتوانا ريزن جن عملت بيك انت انس جبر ساتن عاوز نبور بهليكوبتر جيرو عملت زي قدافي ليبيا تاجر نيزيغاتات ليبا زنبور اكلات ስለጨፍጨፈ ይحقي جنساي ተخصصاዩ እዚ ሁሉ ዝخصص ኣብዚ ሲ ምንም ሰየብሉን ዘይጋ ለዓላውነት ስለዝኾነ ኤርትራሲ ኢትዮጵያ ንምንታይ ኢና ኣብዚ ዝخصصሎ ኣብዚ ጋታቱ جنساي ስለዝፈጸመ ይخصصሎ حقي በርግጥ جنساي ይብቃና ይርና ከም ተጋሩ ሰኒፍና ጦቢላ የለና ንገሶን ንኽልና ንኢሳያስ እውን ባይዲ ብዝበለፀ ከዓ ኣብ ካልእ ሃገር ወረራ ገይሩ جنساي ስለዝፈጸመ ተዓዲሙ እዩ ሓደ ብመሰረት ዕድመ ዝባል ሮንግ እዩ أبي أحمد سقف رج أوفيشالي تعدي مية أيبلن هاي قالوا زبل مش أرى شيء من النيرون خن من تجار من سعر نيرنا حج تحنا وش أنا نقولس المحبر سبع علمكم زرد النادي مثلنا أبي نازل لنا فإذا الأبي أنا أتوني بالنيرون مع زادي قبرها كاره خورنا نيرون أنا نخن من حد يقولنا عمت ملو ده عمت انتايلو تخصل تقوسون هاي أتشجع سلزلنا أبوردر يزليلو أبوردر نير شعبي يكونن فلتي أنا أبي لا قصل يزلو المحبر سبع علم قص قابلوا مي أوفيشال أمين أي بلن بدأ يتوعون تجابيزو مالت انتهي مالت أبي جابيزوس نعاو تيلوه تاي مرتع لكي وين تاي مرتع لنا قالوا بدا يسو قبل جاز بحال كايلن قال بي انترست درجه انت احنا خم تجار زواصنا بي بدليتهم انت ام دليتهم زم حيلتات زيهم شعبي انت يدليل كاحت غنغب اب تግራይ እንታይ ጽልእም እንታይ ዝሓለፈ እዩ ናይ አብይ እንታይ እዩ ስጋኣቱ እንታይ ከይድሌቱ ንስ ትግራይ ዘሎ ጽልእም ዓርኹ እንደ እዩ بزي خاص عقونه خم حدا أتحساسبات اللي كمبر تجاوز سلازم أساس ركع قال خم زبها اللي قرر شكلن خونا يخل نقرنا طرحي بعلا ثلاث عامات أفتنا ناس أفتنا حرام ريتنا بدنا يتجرين سكواس كنا يا أو تصنع حدا سيم أفتني حرام ريت I think أنا أوري نيرت أجندة ما يفلت خونا بكم نورة أرجع أخذ قليل مت حرام ريت أنا بزح زارة رو ولا ساعتهم يقول له خمسة عالم زولت فرحس لزولهم يرسم كلهم يبلو ولا إنه بتأخذ قالي بمسارات إرترا هاجر سلزي كونت هاجر يكونتن هاجر سلزي كونت خاب إثيوبيا وسع أيتفلتن إرترا هاجر أيكونتن كمي هاجر يكونتن هاجر زي مقانا بناء بعلم بناء إرترا ملسخ نجركا أنت يبرنا نتجارو عفتنا وررا بعلم زول وررا زفتم وزالم بس بعد من إيروب زي بوريه زفتم الوررا بعلتهم شمس السوراري دفارات اليوم قل أو أنت يقولوا بير سات عديمكمس أوريكم نايبلو تجارب بينكم سواء أوريكم يمزولنا باي ديفولت تايبلو خلوا بير سات عديمكم أوريكم نعمل تاي مالتي تجارب هاجر يرم وسدنا له ويم دما كمان خلي اليوم مالتي قلت يا مرجع يزلو وي هاجر يرم وسيلو من له وصلوا مثلا علنا سخلنا هاجرنا ኢትዮጵያን مخان زنقع ملو ويم دما بعلتم تاجروا ملو مسك كل المخان مرس كل المخان أمينة ملو مالتي
ያው ትግራይ ያው ብሄርያ ኤርትራ ድማ ሓንቲ ብሄር ጌርካ ንድሕር ወሲድካ ከም ተተሓሳስቦም ያው ከም ተን ኢትዮጵያ ዘሎ 80 ገለን ብሄራት ብሄር ንብሄር ክንጋጨን ይርና እንዝብልካ ዘሎ ሃገር ምዃንም ዝረሲዖም ኣለዉ ማለት እዩ ብሄር ብሄር ሰብሰብሲብኩምስ ኣውሪድኩምና ሰዋ ምርጫ ካንታ እዩ ኣይተረድአንን እቲ ምርጫ ስታ እዩ ሶሪ ተደዊልኒ ዘይዕፆ ሰብ ዓፀ ግዳይ ኩሕስ ክብለ ዝኽእለን ሕጂ ኣማራፂ የለን anyway እንታይ ማለት እዩ ኣውሪድኩምና ስለዚ ሃገር ኣይኮኑን ማለት እዩ እዚኣ ተማጎተኒ ሲምባ ሓወይ ተተጋጊ ኣርሙኒ ኩሉ ሻዕ ዝብልካ ብሄር ብሄረሰባት ጌርኩ ኣውሪድኩምና ምርጫና ኩሕና ብሄር ብሄረሰባት ከድሕኑና ኢልና ብፌደሬሽን በዓልና ብምርጫና ከምትሶም ብ50 ማዓስ ዓመተ ምህረት ብ54 ዓመተ ምህረት ብእንግሊዝ ከወፅእ ከሎ ፌደሬሽን ኢሎም ዝኣተውና ሃና ምርጫ ኮይና ኣቲና ኣለና ሓና ኣና ምርጫ ናይ ተጋሩ ምርጫ ካልእ ጉዳይ ኢትዮጵያ ኣለዋ ኢትዮጵያና ኢትዮጵያ ተውሕሰና ኢትዮጵያ ዘሎ ሶርስና ዓና ኣይኮነና ኤርትራ ግን ዋና ቀይሞም ሓሳዳት ይብሉና ተኾይኖም ሓሳዳት ኮይኖም ከአዲስ አበባ ክሰርቁን ክብዝብዙን ድሌቶም ከኣስሩን ኣብ ኢትዮጵያ ናይ ኩልና ኤርትራ ናይ ቢና ዝብለ ተሓሳስባ ስለተኸልከሉ እዩ እንታይ ይብሉካ ሓሳዳት ምብላዕ ከሊኦምና ከማን ይብሉ ሓቀይ ስለዚ ኤርትራውያን ኮይኖም ሃገር ኮይኖም ይፈልጡን ካልእ እንታይ ይብሉካ ንኣብነት 17 ዓመት 20 ዓመት ዓፂኹምና ብዕፅዋን ብታይ ዝበሃል እዚ ሳንክሽን ጌርኩም ሲ ኣዕፂኹምና ሓናኮ ሕሰቦ ሳንክሽን ጌርኩም ኣዕፂኹምና ሳልሲ ራብዒት እንታይ ይብሉ ሰጉይኩምና ኢማጂን ሳሚ ዓይንኩም እዋ ሕብርኩም ደስ ይበለና ተሰጉይጉና ይብሉ ተጋሩ ሃብ ጎንደር ሰብ ዘለ ካብ ኢትዮጵያ ተሰጉይጎም ላዕላዊ ሃገሮም ሓቂ ኢትዮጵያ ዜጋታት እዮም ክስጎጎ ይግብኦም እንዳውም ክብክዩ ዝግብኦም እንታይ ይምልከተን ኣነ ብሰንኪ ሕወሓት ሲ ኣነ ዝስጎጎሉ ሲቪል ኮይነ ኣብ ጎንደር ነባሪ ዝኾንኩ ትግራዋይ ኢትዮጵያዊ እንታይ ይምልከተኒ ጎንደር ናተ ኢና ይምባል መሰለ ኣሎ ኢትዮጵያ ሃገር ስካዕ ዝኾነት ላዕላዊ ስካዕ ዝኾነ ሃገር ኢሉ ዝነብር ዘሎ ነዚ እቲ መንግስትነት ሳፖርት ክገብሮ ይግብኦ ሓደ ሪፈረንደም ኣድሚፁ ኤርትራ ወይ ባርነት ኢሉ ኤርትራ ሃገሬ ኢሉ ልዕሊ ማንም ተመካሒ ሰብ ጦርነት ምስ ተፈጠረ እሞ ሻዕብያ ድማ ኣብኣ ተተኺሎም ዘሎ ፈንጅታት ተበዲሳ ወይለኹም ናበልና ኣፈራርሓ ትሽዕ ግዜ ሰዋት እቲ ሓደ ሃገር ናይ ፀጥታ ሽግር ኣለኒ ኢሉ እንተሰጉይጉ እየዝበካ ዘለኹ ትኽክል ኣይትኽክልን ንወኒ ንግደፎ እታ ሃገር ግን ናይ ባዕላ ናይ ፀጥታ ሽግር ኣለና ስለሰጎገትካ ንምንታይ ኣመምሪሮም ዝበኽዩ ንምንታይ ኣምሪሮም ይበኽዩ ነገርካ ኤርትራ ሃገር ስለዘይኮት ገሃንም ምዃና ስለዝፈልጦም ኣምቼ ኣምሪሮም ትግራዋ ይፀልኡ ናበይ ሰጉይካዮም መስለካ ናብ ሃገሮም ዘይኮንካስ ናብ ገሃንም እሳት ስለዚ ቀጠልካዮም ሓንቲ ሳዕ 1 ሰከንድ ፕሊዝ እዚኣ ና ምስጓግ ሓንቲ ነገር ክነግረኩም መጀመርያ ዝተሰጎገ ኢትዮጵያዊ እዩ 1983 ትውዕል ድሕሪ ናፅነት ምግናይ ኤርትራ ኣብ ኤርትራ ኖሩ ኢትዮጵያውያን ሃፍቶም መንጢላ ኩሉ ነገር ሻዕብያ ትወርር ተሎ ኣብ መቐለ ዓይደር ትድብድብ ተሎ ዓይደር መጀመርያ ኣብ ኤሌመንተሪ ስኩል ደብዲባ ምስ ኸደታ ጀት ተንክልተ ጀት ድሕሪኡ ሰብ ክረድእ መፅዩ ብዙሓት ህፃውንቲ መፅኦም ግን ሰብ ክረድእ መፅዩ ብዙሓት ሰባት መፅኦም ክረድኡ ላብቲ ትምህርቲ ቤት ላብቲ ኤሌመንተሪ ኣሻዒቱ ኣብ መቐለ ኤርትራዊ ናይ ሻዕብያ ስፓይ ውጪ ሰላሊ ወኪቶክ ሒዙ ሕዚ ብዙሕ ሰብ ተኣኪቡ እኒኦ ሕዚ ድገሙ ሕዚ ንዒሉ ኣደውድዩ እጅ ከፈንጅ ተድሒዙ ከደብድቡ ተላ ዓይደ መሲሉ ኤርትራዊ ተካራይ መሲሉ ለደብደበ በተለይ ኣብ ካልኣይ ጨፍጫፍ ኣብ ዓይደር መጀመርያ ደብድያ ምስ ኸደት ኣብ ካልኣይ እዩ ሰጉይጎም ታዝቢ ኮልዑላ ኤርትራ እንድሕር ተሰጉይጎም ሲ ኢማጂን ተሰበስኻ ተጋሩ ካብ ኤርትራ ተሰጉይጎም ጆኖሳይድ እየ ዝብለካ ዘለኹ የድሕድ ከተማ ሲ ጆኖሳይድ እየ ዝብለካ ዘለኹ ፍቆዶ ገደል ፍቆዶ ሓዊ ኣኪቦም ናቃፀሉ ኣብ ኣስመራ ዝነበረ ብምሉ ንብረታት ትግራዋይ ሓንቲ ንብረት ከይሓዙ እየ ዝብለካ ዘለኹ ክንዲ ማሕሰይቲ በፂሕዎም ሲ ክበኺ ሰሚዕካዮም ኣይትፈልጥንኻ ኦሬድና ሃገርና እንኳዕ ብሰላም ኣተና እዮም ዝብሉ ሃገርመክ ኤርትራ ቅድሚ ሃገር ምዃና እውን እዮም ኢንፋክት ተሰጉይጎም ማለት 85 ሪፈረንደም ጌራ ቅድሚኡ ትሒዙ እቲ 3 ዓመት ሙሉእ ይስጎጉ ነይሮም ተጋሩ መለስ ኢለር ነይሩ ድሓር እውን ቀፂሉ እሱ ይሰጉጉ ነይሩ ኤርትራዊ ኣብ ኬም ይፈልጥን ኢትዮጵያ ሃገርና ኢሎም በቃ እንኳዕ ኢትዮጵያ ሰጉጉና ንብረት የብሎም ሃፍቲ የብሎም ኤርትራዊ ካብ ኢትዮጵያ ተሰጉይጉ ሰዋሕ ናበይ ተሰጉይጉ ንሃገሩ እንድዩ ኣብ ጦርነት እየን ዘለዋተን ሃገራት ተዘይኸውን ፅቡቕ ነይሩ ኣብ ህዝቢ ተዘይዘለቕ ፅቡቕ ነይሩ ሰዋት ኮይኑ ከሞ እንታ ሃገር ሽግር ኣለኒ ኢላ ናይ ፀጥታ ሽግር ሰጉጎትካ ናበይ ካ ተሰጉይካ ንምንታይ ኣምሪሮም ይበኽ ይመስለካ ኤርትራ ገሃንም ስለ ዝኾነቶም እዩ ካልኣይ ኣነ ሃገር ኣይኮንን ዝብለካ ዘለኹ ምክንያት ካብ ዝፍጠር ኢሳያስ ይኹን ገለ ይኹን ተሪኢኻዮ ብዛዕባ ሕገ መንግስቲ ኤርትራ ክዛረብ ሰሚዕኻዮ ይትፈልጥን ብዛዕባ ሕገ መንግስቲ ኢትዮጵያ ግን ኣብ ዝገበሮ ኢንተርቪው ዓመት 2 ግዜ ኢንተርቪው ተገይሩ 2 ግዜ
4 ساعات يقبر انترفيو افتن 3 ساعات كاب زعبا ايثيوبيا حق منقسن يزهرب يقطف يحرسو حق منقس ايثيوبيا خلوا يولد يبل كفرس ايثيوبيا العلمان يقدسن الارترا واغا خفل اللعيل واغا يخفل بخمي واغا يخفل ايثيوبيا امبتتان فحفح مبال ترالو سلازي هاغري يكونن كلليو نفسو كلل يري حسب نمنتاي مسلك ابي يوصي مسخ عيق زبلو هاغر مخانم زي يفوت سلازي يامنيم انا اجي تغنطصلو تخكل يكون كذا كذا مسطو رونغي واحد سلبابوت سلازو خونه غزياو ممحدار كوينو فتشع غزي بي احد غزي ناي ريفرندم ناي مغوار مسال يبلون مسال يكون مبت يكون يبلون قال حوحات ايثيوبيا ايرترا بعداوي تغزات ايثيوبيا حاسوت نمتا بعداوي افريقاو غزيو كابي مصيو بعالم ديكون كم تحنا طعمنا خطعمنا إلنا بعلت بحوحات مقدي تقاركو خط زيبلكو بحوحات مقدي ريفرندم تباهيلو بعلنا ديكوننا كيدنا كافتحنا ريفرندم إلا حوحات قالت 10 شوعة عمل ريفرندم كسفني لا دسابا زخدتو كاون لعل إيرتراوان تمايتهم تخاراخيرهم ريفرندم عشان إلهم كونفدريشن ديرهم نابي إيثيوبياتهم تحاويسهم إيثيوبيان كوينو ينور نيرو نهاي سلاسي العلمانهم يقبر لهم نيرو مع فابريكات تخيل لهم يعقو العلمانهم كيقبلوا نيرو اتي وزن نبره شعوت ريفرندم كفرس كل خاتي كونفدريشن كفرس كل خاتي غير مسلكا بعالتم ايدو صيام ايثيوبيا حنتي عند ايثيوبيا عندنا زبد ايثيوبيا طايشم بارتي طايشم زلعله تقبل نور عندنا زبد بارتي طايشم افريشم في كونفدريشن بدحر يطعموا من هاجر كون مسله لهم شجري بلي ازي مالت كم يركاس صح واحد كتمسرت كلاس بعداوي تجزا ايثيوبيا الكاس من دان نخاف كيللكا حلكوس ازي بمسرت خم تغارو ازي زخاد زلك هيدا وايثيوبيا نخد ويسغارو نخد دليتاتنا انترستنا هنا ننصر يزلو انا بحوحات اكايدا بوليتيكا يكون زي عشنات يكون طفط رحنا نخل كنت طفط رحنا نخل يلكالو لا ونت ايرتراي بلكا اب مريت ايثيوبيا وي مريت تግራይ ኮይና ካብ ጫፍ ኢሮብ ሳብ ጫፍ ምዕራብ ትግራይ ዝልካ ዘለኹ ታሕቲ ኣዲያቦ زي ሃበኒ ኣሕሳኣ ገላ ዛላምበሳ ጉሎም ካዳ ብሙሉ ስጋብ ጫፍ ኢሮብ ብሙሉ ሒዛ ከተበቅዕ ኤርትራስ ብዛዕባ ላዕላውነት ኤርትራ ክዛረብ سمع تقراوي زي لا لو ندير ترى يموه هذا تقارن انتي ما ندنا تقارن بال لا مسا يروب قلاوي خالق حاسكاكو تقراوي كتكون يدخل نخا لو مو بوردر اللي كتنعقل لها ما حنقوبو يخا قدف قدي بالكان ابي زلا تقرا حد زارب زلها ازي سلبابوتي زعبا لا لو ندير ترى قال اي نمشرش بزي امواصص خبر بيسكن كفطرنا مس إيرترا بينا مقد خمس شعبية بينا بيسخا شعبية داتا يرنا إذا أمس أبي بيس قفطر كله نو تقراي زليل كاس قبر عرقي تخكل يكونن من هذا الشعبية صاروا مسرته نسأل إمبر نسلام صريح أي فلت أي إما نمشي بينا 4 عام مش عمل أبي لي سياس شركنا حقوبر خلو شو مش كومن دنيا نحنا سوات صراحة تحابي 5 خم محدود بريطانيا فرين قاعدة بك خلقت مخلي خابت كير كاس يسرح اللي خمس شعبية على يسيب تقراي تخبر اي ثينك سو يعني مثلا ما فينا اذا حسب انا انكون شعبياس نتግራይ ونه يطق من حدنتنا خبتاتن زخل نغاريو كم تغارون زطران فنا خويني اي سمعني بزي خحصرلك خونا فتا اجندا خيدن سوري كنطعم توتيله اي تغيملان يوناس اسكقصل حياتك بكياس كدحريو حيات عركي يونس تقصل يونس كيف كملها كما وعلاتكم عنده سلامي فين حيات كلكم انا حجي كاب مجمرة انا حجي انتي دي يوني حدا افتي ناي حرام مريت زبل مرقص يخانتا اي زبل او خفلت يدليه لانها باخا سمع خوتو مالي خفلتو سندليه هاي انتي ريتو يدلكاو سومس تغارو يوم تخكرنيا قالسي يوم يقالسو اللويل كتامندو صبغ زي نبيني عندك حاسس كان دحن بزبلات مجمرة كابتا ناي عالم قرب زي تردعنا لا نقرالو مثلني جنسا اختبل زدليت كابتي وانا تصلع كابتي كلتي جونوسايد فتصوم نديو ولا سلساي حوسكا هو حاتم جونوسايد فتصم بارتندي ግን ካብቶም ካብቲ ናይ ሻዕብያ ጆኖሳይድ ዝፈጸመ ደይሲ እቲ ስለ ዝጋበዞም እቲ ዓዲ ከፊቱ ዝሃቦ ትናተይ ዝብሉ ዓዲ ንሱ ይገድድ እዩ ኣባሃል ኣመስለን ኣነ ከም ተረዳኸዎ ብዝኾነ ናብ ካሊእ ክንከይድ እዚ ጉንጉማንጉግ ዝበልዎ ሓንቲ ቤት ሒዘ እውን ኣቶ ኹኔራ ኣጋጣሚ ከይረብሽ ደስ ኢለ
بحث يروح له زداد نعو يسمع ندحر له مصحف انببي انبب ويم تاريخ سمع ويم تاريخ حتت اي زعبات كهات سي كم يعني ترديت كم زلون ده حوات مولو 17 عام تبرخا خلو دفو ممسعتو ابرخا خلو اندارشنا حواتو اندابلع تغارو اندابلع زمص ود بسي اب قدام كم زنبرم سيلو مغلاصو انا يغاي ماسغري منلو اندي كم زعينت ناي بوليتيكا هو اندحر له برسو بتاع مزغرمن نعو ملس دليله تا بزاز حاتت كاني زي بقليلو زرا يكون انت يون حيت محيلهم قرب العلوانيرو دولفينون العلوانيرو ديام زيت حتى نيركاس نبعل دولفينون قرب حبريتي اخوهم ددنيره انتايو كم دقاف كم مجمرياون تمالون زارو نيري انا قالسي ودي خيكونك متي تنبر سرعت وسيبل وما بحمق هوا سلازاتوا انتي بوليتيكا وقالس نبره غدي في نابتي زربركو سدته مليس قد مختور حبيله تايسو حمق نغارات ستا ماس تاريخ سريخا سوا خلخا حد نغري كم تمسوات ولا انا تترفكم زي حج نبره هو ግን مناتيو حدشتي تصور لوطات زريلو غزي نيرو اي ثينك ناي شعبيه سلتي خمزاته وردا بتوغن وناي بيبي سلتي امغله كمزاتو يردا نيره نانتي انحنا هغراونت نبلو تግራዋይ ወይ ነቲ ካብ ቀደሞት ትግራዋይ ለዘልዕል ህወሓት በዓላ ናረሽነት እንዲያመጻ ህወሓት ትግራዋይ ማለት እዚ خبلካ ትግራውነት ትግራውነት ዘልዕል ሰብ እንዳመ መየት እንዳረሽነት ያመጻ እዚ ጋዲ ሕጂ ወናብዚ ትግራውነት ትግራይ ንብል ሰባት اب كوما اتينا خمس نبرنا يردن نيرنا واقول مسواتي يبمالي وصي او خلخو كلايزم حجي وصيوم زلو زبال نافتح تخاخ ملس ناس حجي وصيوم زلو زبال بصوتي مبزحتهم بيرسونالي مزقربومي غرومي ما قادل تيمون كاب شوت جميركا انا زبال محاري عرفتين بصوتين إبن أنا نابز مسمت أخوي ابن أبو حرام مريت صباحا إلى موتيوم نابز مسمت أخوي باي سناسح كلها نجر كم تم جمرة خبزة أوروبا هيدا قادل كل خست حق بس كلها أبان حرام مريت كي خد كل زحرب كلها معلتي يعني رشا وروماي مسوت أخوي نابزي نابز أخوي تخلخون دق أخوي تخلخون تين بمتى بخبيه خميس أجمع كم بس أخو بعلي سلازر الدا مالتي نخت بالأسون أتسجم سلازر سو زقارس زين دا دغفكو نيره مخنياتو كمتي فرز ولو انا سبك سواون يدلم كن حادثه كوينات ما تصوع سلام يمان ماريام دريفولي كنات سلام يصوع الكاي هاز تعرفت ازرخبنا يا سلامون كنا سلاز غبرناي والبوترات فري سلازي زي اللي كاب بحساب بسنقال نزير كاسب خونات خاتوردو كلمه مارص يله كيت تصمبر كيلنا ابزي حرام مريت سخي تصمبر كيله بتعم تناسحيب زحلف ورحتات كما قطام خوينو افتنات كابزنات كغزا قرت مالي تسفاي رخبي تسفاي نغس انا قدا فت مجمره قدمنا مغدال مخدي اوروبا خلخو ماكينه خوينو يصارف نيرو قمطات كن بزعبا ناي تግራይ يزارب سلنبره هو حج انت يوني تسفاي انا ولا باكل يفطو يا زعدي بحدينا حج سيلا نسخم لسلكا زخولو نغير يلنا سوسلسي يلا مالتي زعبو مزرب حجات لا يكون مع حتى السب السلحه اللي حركونكا هاي العلني قلنا حتى عليد اللي كان تسفاي حجاب زي سوسلدي يلا سخم لسلكا سدي خير ولا نسخم سوت اخاون كايو قال حتى كايو من لسلك كايلو بعلو على خوتي خا يناس تخينا مسلك نرو سلدي تعمك انا وين كيت الزارب ايدلن مسخ خزارر بيلكا وتي خا رحمو غود عقي ايدلن مسخ خزارر بيلا خيكم غود حنت غزي يون حوي تحت وريده سمعون هيري يون سمعنا نعي انا تمالي سخم سوت اخر معلو كيدي بقى مسوت خم تقيل كم سكتك
يلا نسوب زعبو عاد لا يكون تزارب ليدا وبلي نعود اجيب زعبات تسفاي تزارب كا ترجم يقولون انا تسفاي باكل فوطه بهذا تسفاي سغاي تفوطنا يوناس انا تسفاي نسخه غمزي تفوطه ميتي راقت انا باكل فوطه سبسو باكل سبسو يدم سايتغمط بايزوي كاب زعدي يخيدو زخذ له وان كا قرباي امتبع سبايكم وقالون تلكان يلن يخبلك تبع سباي قرات كم تسفاي يلن باي ذا واي حجي انا بزعب وقت زاره بايدل نسوس لذي ازودز سيمبا مسخه مسكرولو انا خمسكرولي كلني هو مثل ذي تفوتو كويو وزي فوتو باكل انا نعاها باكل يفلتك هو يفلتني نحن نعي باكل برافو باكل سلازي يفلتك ابزي فلتن حجي نعي سخه بزعباي انت نخفل بزعباي انت انا تفلتني حاجه زلنا نقدر تفطر يا نو حجنا انا تفطر تخل نو هافتام دي خادي تفطر تخل وحجي امنتاي ديخا هذا تزحتت كاي حتى نبعلو جاي نيرو نسله انا والله بتعمل سله تخبرك باي باي ذا واي بؤونت لك الله تمالي بكم زي زارب نيروما كند زي ገንዘብ ዝብሉ ነገር I don't know እስኻ ሕጂ ተሓት ዝግባእካስ ነቲኦም ናይ ህዝቢ ትግራይ ሃፍቲ ስርቆ ዘለው ንዓም ዘይተሓትዎም ነቲኦም ጀነራላት ዘይተሓትዎም ካብ ዝምፃዮ ስማዕ እንደ ሲምባ ሽምቴ ገትሬ ዝሓትም ናኦም ጀነራላት ዶቢለ ዝሓትት ሰብ ይዓነ እሞ ዝግለሰብ እዩ ስልጣን ዝሃቦ ሰብ የለን ስለሆነ I don't know ንምንታይ ያኹም ኢልካ ንምንታይ ይተሓትም አሙ ታጊዜ ትውዳ ስለዘላ ዮናስ ሓሳብ ይወድዳሕ يوني قتل زحوي قولوا أو خلوا حنت نقدر نقرأك أنا بمكة وارزة أمن سبي شو قدي في أخوة خلوا بعلق الناس لا تزاربه تبعلق ناس سمع سلا زيد اللخي كم زحجي هين مهين بحال الله ورشور مطاروت وقاردون أو قرندو قال ما لازم بحال حج إن مقلاص خمان ذا تسل نقر أنا نخدق مخمان ذا تسل نقر كاوس السمع أخوي وريده كمزين نزبل كاسب كعا نعطينا يبقى عليه كبر سلا زلني كسمع سلا لخو وريده زيادة حكي كالي ناو خوص كما تسابكم عخاي بلكان سوري خاطو كايدلك تودق حسابك ما تفير نمقان إلو تقال زبالة نعخاي كون نبع لي إلو خابي يمسي خايل إلكاسي ولا تغير يمس أيس نبع لي سين تايب ما عفوري تغير خلنا خلو هو نبع لي نعخاي كونن نو صراحة مو ناس أجي فتحوا خن نبع لخا نعخاي يتصرفك يعني خامس خابي يمسي خايل إلكاسي نو هو سمو نبع لي يكم خابي يمسي خابي يمسي أيس زي كونس أنا انتهيت فلت أن حفتي ولا مع عفوري تبي لي يمس أيس تهيئ توكا إلكا إنه يقول حساب نفط خستين غيدحن محتاج كاش جري يقولون يا وسخ عملي سلكالو إنه ناو غيد نفط حساب كم قال سجن وقام ما بقول له نتقال سجن يواتي لي يوس أكل تقال سسون مريحنا سلازولو كم مريحنا تقول قفش جري يقولون أكل تقال سمعت إيه برسنال زي كونه يعني جون كم استاذ زربا أنا شعب بحلاي ملس اللي بدحريو خصم معسل اللي سو أبحنتي مكينا خوين وخن تاي زارا ومسل السمع أنا بايزوي كم استاذ سلازي لكم ويا وريده خمس استاذ سمع سلازي دلي نبع عليك بريل سو تاخذ لكم دلي بدحرز نجر أنا استناسح كله نجر نيرو نمت حرام مريت سوس ودبيتون درجة خزارهم تعمل في التنيرة أنا أتقدفكم من خيركم عينت وين أنا نابوز أمس مزخمس حرام مريت مسرتكم مش تقولكم لي عين الزربة يا خزارة وحاسب نيرة معنا كوم نيرو كنحز جن ندحري تمرسنا له هنا متعلى ما تاي على مخفل تلنا تسبيح نزم سبازيون كده قفن دحركوينا وين كخنن دحركوينا ما بقاس يوم تاي ماني مرحيوم ما جنزم من شبعي كامن نامن نمنتاي زبلك حتى تلن نمنتاي عفار كم حرام مريت كيرو توسيدو كم حرام مريت نفلتوكو بعل خاتو ننوي قدم تمالون كم زولكو قدم حرام مريت ولو نمرت ودم بعلات وننو بعلات محدرو سلنبري حرام مريت عفار من إذا محدرو
عفار كتصقع خلاها ختاي انت تخترك كلها نساتهم كتصقعوا خلو ختاي سلازخون كاي معروض سوازيو افتخبان عزوان عسرت خلت الشح هزبي قدفوا مستباررا سوء البخالي زخدن عسرت خلت الشح هزبي جهوح يزوم اب كونتينر اب قرقر بس افتهروا الرنسو اب قرقر جهوح يزوم እናንተ ትግሬና ወሉ ክንደይ ዝጨፍጨፉልና ህዝቢ ኣብኦም ሓራም መሬት ኢልካ ኸፍ ምባል ታይ ናብ ሓደ ክልል ከብረት ሒስካ ናብ ሓንቲ ክልል ባዕላ ትውስን ክልል ዓፋር ዝኣክል ብረት ሒስካስ ሓራም መሬት እዩ ክትብለው ወሲ ታይ ስለ ዘሎ እዩ እዚ ከነስተውዕል ኣለና እዚ ወደ ዘስተውዒለ ዘም ሰባት መን እዮም ብፅቡቅ መቃለስቲ እዮም ተጋድልቲ እዮም ዝፈልጦም እዮም ግን መን ይምውዶም ኣሎ አይኑ ተጋዳላ እዩ ኣነ ክልተ ዓመት መጀመርያ 50 ቅርሺ ተዋሃበና ነይራ ንሳምና ብድሕሪኡ ናትፀጋዕና ገለ ምስከና 350 ኮይና ብድሕሪኡ ግን ኣብ ክንደይ ከም ዝበፅሐና ሓንቲ ሰበይቲ ስውእ የደሞዝ የፈሪም ይሄበላ ነይራ ንስያ ትወስዱ ነይራ እስካብ ሽሕን ገለን 2000 ትወስድ ነይራ ብክልተ ወርሒ እስካብ ሽዑ እፈልጥ ነይራ እዚ ምስተረጋጋና ማለት ኣብዚ ሕጂ ዋን ሓራም መሬት ኢልካ ናይ ፍሉይ ሓይሊ ማሃያ ኢልካ ክትከፍል ከለኻ መን ኢኻ سلخ خامتاي متصل بمنتاي بيرول تمز مرحو زلو تمز مولو زلو خب علمانيوم هذا سينس خاص حرام مريت كتبل كلخاسي اندايركتلي ليس بي بي فقيدل كالو مالتي براتون كا واخا توصل زلخا مالتي اتكون كا واخا توصل زلخا سنك كا واخا توصل زلخا انت دا ስለዚህ ጽኒ ለኽ ርዶም ጽኒ ለኽ حسب ይገብረናል ከምትናይ መጀመሪያ ይኮናል ንምንታይ መጀመሪያ ትድግፈው ሜርካ ሕጅን ምንታይ ያ መኒ መርሐይም ክፈልጠለኒ ከምታይ መጽት ገንዘብ ትውቶት ከምታይ መጽ ፈልጠለኒ ንረውሃ ትግራዲም ዝቃለስ ዘለው ክፈልጠለኒ አና ከማን መጀመሪያ መስሊን ነበረ አበረኻታ ትግራይ አትዮ መሲ تحوحاتن ጊዜው መንግስትን ዘአበዮ يوني ግን صنح حنت دي فري عندي فري عندي يواقعك خمزلو تزربا حجسخا اني ودبيتوس يفولطوي يداول يمسو ركبلني تبرالخ حجي خاوب زي ما تقنعات نغرنا بوليتيكا خبصرحلنا لا ويت نعنا حجي نعنا حنساب ندو كابنا عنا بوليتيكا تصرحلنا مش شويت ودبيتوس داولكا نابا كابي نابا إزخيه زلو انتا يخو مزبالو للكاس مسو زيت ما يدامو وانو متى دامو تحتني كما جمرا داخو مزيت بالله رديت كان قرني خاكو الكاني حساب كانت ايل كان حساب يقل سلكالو انا بوليتيكا صرحلو سلدر اخو هاكوي بغدا ينكو خو ملكان يا خمني تمالكو يا خات الدقر كان تمالكو يا خو ملكان نعي يا مو نمتى دامو نعي ابنا بيس غزاكو ملكاني وانا خارج كيف فرت قالني طيق سيمبا بنات انا عندي يكرس السودان دهان لا ጥያቄ እሱን በዚህ ንግግር ነው እሺ ዮናስ ፖለቲካ ላይ ማለት ነው ዩ ኖ ዌል በደንብ ታውቃለህ እንደሚመስለኝ አሁን አስተላለፍ አለ የኢትዮጵያ ፖለቲካ ላይ ቲፒኤልኤፍ ላይ ሻዕቢያ ጋር ሰሞፍ ዘይም ደግሞ ከብልጽግና ጋር ኢትዮጵያዊ ነን ብለው የተሰለፈ አለ ይሄ ክሊር ነው አውቆ ለማሸፋፈን ካልሆነ ሁለት ሳይት ተይዟል ትግራይ ላይ አሁን ቲፒኤልኤፍ ከሻዕቢያ ጋር ሆኖ በሱዳን ይሁን በምን